الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين محمد وعلي وصحبه أجمعين أما بعد حضور اکبر صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ تشریف لے گئے. اس وقت پر دو خاندان خاص طور پر ایک کا نام تھا اوس اور دوسرے کا نام تھا خزرج. اسی طریقے سے جو اوس کے متعلق تھی یا خزرج کے متعلق تھی ان کی لوگوں حضور اکبر صلی اللہ علیہ وسلم کی مہاجرین کی بہت زیادہ نصرت کی, اسلام کی بہت زیادہ مدد کی. اس وجہ سے حضور اکبر صلی اللہ علیہ وسلم نے ان کا لقب انصار سے کر دیا. اس وجہ سے مدینہ منورہ والے دو حضرت جنہوں نے اسلام کی حضور صلی اللہ علیہ وسلم کی صحابہ کی نصرت کی وہ انصاری کہلائے. ان کی فضائل یہاں پر بیان کرتے ہیں. والذين تبوأوا الدار والإيمان من قبلهم يحبون من هاجر إليهم ولا يجدون في صدورهم حرجا مما أوتوا. حدثنا موسى بن إسماعيل قال حدثني مهدي بن ميمون قال حدثنا غيلان بن جرير قال قلت لأنس رضي الله تعالى عنه أرأيت اسم الأنصار كنتم تسمون به أم سماكم الله؟ قال بل سمانا الله. قلنا ندخل على أنس فيحدثنا بمناقب الأنصار ومشاهده ويقبل علي أو على رد من الأرض فيقول فعل قومك يوم كذا وكذا كذا وكذا. یعنی اس لیے سے معلوم ہے کہ انصار کا لقب اللہ تبارک و تعالیٰ کی طرف سے ان کو دیا گیا ہے. جی حدثني عبيد بن اسماعيل قال حدثنا ابو سامة عن هشام عن ابي عائشة رضي الله تعالى عنها قال كان يوم بعاث يوما قدمه لرسول الله الله لرسوله صلى الله عليه وسلم فقدم رسول الله صلى الله عليه وسلم وقد افترق ملاؤهم وقتل سراوتهم وجرحوا فقدمه الله لرسوله في دخولهم في الاسلام. حدثنا ابو الوليد قال حدثنا شعبة عن ابي التياح قال سمعت انس رضي الله تعالى عنه يقول قالت الانصار يوم فتح مكة وعدا قريشا والله ان هذا له العجب ان سيوفنا تقتل من دماء قريش وغنائمنا ترد عليه. فبلغ النبي صلى الله عليه وسلم فدعا الانصار فقال لوگ مال لے کر جا رہے ہیں تم نبی کو لے کر جا رہے ہیں. فقال ما الذي بلغني عنكم وكانوا لا يكذبون؟ فقالوا هو الذي بلغ. فقال اولا ترضون ان يرجع الناس بالغنائم الى بيوتهم وترجون برسول الله صلى الله عليه وسلم الى بيوتكم؟ لو سكتت الانصار واديا او شعبا لسلكت وادي الانصار او شعبه. باب قول النبي صلى الله عليه وسلم لولا الهجرة لكنت من الانصار. قال عبد الله بن زيد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم حدثني محمد بشار قال حدثنا بندر قال حدثنا شعبة محمد بن زياد عن ابي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم او قال ابو القاسم صلى الله عليه وسلم لو ان الانصار سلكوا واديا او شيبا لسلكت في وادي الانصار ولولا الهجرة لكنتم امرا من الانصار. فقال ابو هريرة رضي الله تعالى عنه ما ظلم بابي وامي ابوه ونصروه او كلمة اخرى. باب اخاء النبي صلى الله عليه وسلم بين المهاجرين والانصار. حضور اکبر صلی اللہ علیہ وسلم نے مہاجر اور انصار کے درمیان میں بھائی چارگی پیدا کی اور دونوں کو ایک دوسرے کا بھائی بنا دیا. اس کی تفصیلات ہیں. حدثنا اسماعيل بن عبد الله قال حدثني ابراهيم بن سعد عن ابي عتيق رضي الله تعالى عنه قال لما قدموا المدينه اخر رسول الله صلى الله عليه وسلم بين عبد الرحمن وسعد بن ربيعه رضي الله عنه مالدار آدمی تھے. مالدار آدمی کو مالدار آدمی کے ساتھ, متوسط قسم کے آدمی کو متوسط قسم کے آدمی کے ساتھ اور غریب آدمی کو مدینہ کے غریب کے ساتھ حضور اکبر صلی اللہ علیہ وسلم نے قوت اور بھائی چارگی بتائی اور بنائی اور صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین نے ان بھائی چارگی کا حق ادا کر دیا. حضرت عبدالرحمن مالدار آدمی تھے. مدینہ منورہ میں حضرت صاحب رضی اللہ عنہ کے بہت مالدار آدمی تھے. اس وجہ سے ان دونوں کے درمیان میں بھائی چارگی بتائی. انصاری نے جو قربانی دی اس پر کہا کہ یہ میرا مال ہے, یہ میری دولت ہے, اس میں سے آپ میرے بھائی ہو گئے. اس وجہ سے آدھا مال تیرا, آدھی ملکت تیری, اور میری دو بیویاں اس میں سے جو پسند آئے تو مجھے بتا کر میں اس کو طلاق دے دوں اور پھر اس کے بعد طلاق کے ساتھ شادی کر لوں. حضرت عبدالرحمن نوکری اللہ تعالیٰ نے مال میں برکت دے, میری اولاد میں برکت دے. مجھے نہ مال کی ضرورت ہے نہ اولاد کی ضرورت ہے. میں مدینہ میں نیا ہوں, مجھے معلوم نہیں کہ بازار کہاں لگا ہے. بازار کہاں لگتا ہے وہ مجھے بتا دو. بتا دیا گیا. وہ بازار میں گئے اور تجارت شروع کی. وہ پہلے ہی دن منافع کے ساتھ وہ بہت سارے. لما قدموا المدينة آخى رسول الله صلى الله عليه وسلم بين عبد الرحمن وسعد بن ربيعة رضي الله تعالى عنهما. فقال لي عبد الرحمن إني أكثر الأنصار مالا فاقسم مالي نصفين ولي امرأتان فاختر أعجبهما إليك فسميها لأطلقها فإذا انقضت عدتها فتزوجها. قال بارك الله لك في أهلك ومالك أين سوقكم؟ فدلوه على سوق بني قينقاع ومن طلب إلا ومعه فضل من عقيق وسمن ثم تابع الغدو. دوسرے دن بھی اسی طریقے سے ہوا.
ثم جاء يوما وبه اثر صفرة فقال النبي صلى الله عليه وسلم ما هي؟ قال تزوجت. قال كم سقت اليها؟ قال نواة من ذهب او قال وزن نواة. شك ابراهيم. حدثنا قتيبة قال حدثنا اسماعيل بن جعفر عن حميد عن انس رضي الله تعالى عنه انه قال قدم علينا عبد الرحمن بن عوف رضي الله تعالى عنه واخى رسول الله صلى الله عليه وسلم بينه وبين سعد بن ربيع وكان كثير المال فقال سعد قد علمت الانصار اني من اكثرها مالا ساقسم مالي بيني وبينك شطرين ولي امراتان فضل اعجبهما اليك فاطلقها حتى اذا حلت تزوجتها. فقال عبد الرحمن بارك الله لك في اهلك. فلم يرجع يومئذ حتى افضل شيئا من سمن واقد فلم يلبس الا يسيرا حتى جاء رسول الله صلى الله عليه وسلم عليه وضر من سفرته فقال له رسول الله صلى الله عليه وسلم ما هي؟ قال تزوجت امراه من الانصار. فقال ما سقت فيها؟ قال وان نواة من ذهب او قال نواة من ذهب. فقال اولم ولو بشاهد. اتنے بڑے آدمی کے لیے تو بکری بہت معمولی چیز ہے. اس لیے معمولی کے معنی میں ہوگا تو معمولی سر بڑی مت کرو. یا اس وقت حالت کے اعتبار سے بکری بہت ہی اونچی چیز تھی. اس وجہ سے نے فرمایا کہ ولیمہ میں اگر بکری ذبح کرنی پڑے تو بکری بھی ذبح کرو. دونوں معنی استعمال ہوگا. حدثنا السند بن محمد ابو حمام قال سمعت المغيرة بن عبد الرحمن قال حدثنا ابو زناد عن الأعرج عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قالت الانصار اقسم بيننا وبينهم النخلة. قال لا. قال تكفون المؤنة وتشركون في الامر. قالوا سمعنا واطعنا. باب حب الانصار. حدثنا حجاج بن منهل قال حدثنا شعبة قال اخبرني عدي بن ثابت قال سمعت البراء رضي الله تعالى عنه قال ایمان میں کون سا وعدہ حب الانصار من الایمان. اس وجہ سے کہ ان حضرات نے اسلام کے نشر و اشاعت میں جو نصرت کی ہے مدد کی ہے اس وجہ سے. سمعت النبي صلى الله عليه وسلم وقال قال النبي صلى الله عليه وسلم الانصار لا يحبهم الا مؤمن ولا يبغضهم الا منافق فمن احبهم احبه الله ومن ابغضهم ابغضه الله. حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا شعبة عن عبد الرحمن بن عبد الله بن جبر عن انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال آية الايمان حب الانصار وآية النفاق بغض الانصار. باب قول النبي صلى الله عليه وسلم للانصار انتم احب الناس الي. حدثنا ابو معمر قال سب سے زیادہ محبوب لوگوں میں ہوں میری طرف. حدثنا ابو معمر قال حدثنا عبد الوارث قال حدثنا عبد العزيز عن انس رضي الله تعالى عنه قال راى النبي صلى الله عليه وسلم النساء والصبيان مقبلين قال حسبت ان صحابہ مدینہ منورہ کے لوگوں میں سے کہیں کوئی شادی کا موقع ہوگا کوئی خوشی کا موقع ہوگا تو وہ لوگ اس میں شریک ہونے کے لیے گئے تھے. واپس آ رہے تھے تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے دیکھا تو دیکھنے کے بعد فرمایا کہ میں ان لوگوں کے ساتھ محبت کرتا ہوں. قال حسبت انه قال من عرس فقام النبي صلى الله عليه وسلم ممثلا فقال اللهم انتم من احب الناس الي. قالها ثلاث مرات. حدثنا يعقوب بن ابراهيم بن كثير قال حدثنا بكر بن اسد قال حدثنا شعبة قال اخبرني هشام بن زيد قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه قال جاءت امرأة من الانصار الى رسول الله صلى الله عليه وسلم ومعها صبي لها فكلمها رسول الله صلى الله عليه وسلم فقال والذي نفسي بيده انك احب الناس الي مرتين. باب اتباع الانصار. حدثنا محمد بن بشار قال حدثنا ابو ذر قال حدثنا شعبة عن عمرو سمعت ابا حمزة عن زيد بن ارقم رضي الله تعالى عنه قال للانصار يا رسول الله لكل نبي اتباع وانا قد اتبعناك فادعوا الله ان يجعل اتباعنا. ہر لوگوں نے نبی کے ساتھ نصرت کی اور ہم نے آپ کے ساتھ شرک کے ساتھ نصرت کی ہے. اس وجہ سے آپ ہمارے لیے دعا کیجیے. فادعوا الله ان يجعل اتباعنا منك فدعا بي فنميت ذلك الى ابن ابي ليلى قال قد زعم ذاك زيد. حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا عمرو بن مرة قال سمعت أبا حمزة رجلا من الأنصار قال قالت الأنصار إن لكل قوم أتباعا وإنا قد اتبعناك فادعوا الله أن يجعل أتباعنا منا. قال النبي صلى الله عليه وسلم اللهم اجعل أتباعهم منهم. قال عمرو فذكرت لابن أبي ليلى قال قد زعم ذاك زيد. قال شعبة أظن زيد بن أرقم. باب فضل دور الأنصار. حدثني محمد بن بشار قال حدثنا ابو ذر قال حدثنا شعبة قال سمعت قتادة عن انس بن مالك رضي الله تعالى عنه عن ابي اسيد رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم خير دور الانصار بنو النجار ثم بنو عبد الاشهر ثم بنو عبد الاشهر ثم بنو الحارث بن الخزرج ثم بنو سعيد وفي كل دور الانصار خير. فقال سعد رضي الله تعالى عنه ما ارى النبي صلى الله عليه وسلم الا قد فضل علينا. فقيل قد فضلكم على كثير. وقال عبد الصمد حدثنا شعبة قال حدثنا قتادة سمعت انس رضي الله تعالى عنه قال ابو سعيد عن النبي صلى الله عليه وسلم بهذا. وقال سعد بن عبادة حدثنا سعد بن حفص قال حدثنا شيبان عن يحيى قال ابو سلمة اخبرني ابو سعيد رضي الله تعالى عنه انه سمع النبي صلى الله عليه وسلم يقول خير الانصار او قال خير دور الانصار بنو النجار وبنو عبد الاشهر وبنو الحارث وبنو سعيد. حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان
قال حدثني عمرو بن يحيى عن عباس بن سالم عن ابي حميد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال ان خير دور الانصار دار بني النجار ثم عبد الاشهر ثم دار بني الحارث ثم بني ساعده وفي كل دور الانصار خير فلحقنا سعد بن عباده رضي الله تعالى عنه فقال ابو سعيد الم ترى ان نبي الله صلى الله عليه وسلم خير الانصار فجعلنا اخيرا. حضرت سعد بن عبادہ نے کہا کہ حضور صلی اللہ علیہ وسلم نے ہمیں اچھا تو کہا لیکن سب سے اخیر میں رکھا. جی فأدرك سعد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله خير دور الأنصار فجعلنا آخرا فقال أوليس بحسبكم أن تكونوا من الخيار. باب قول النبي صلى الله عليه وسلم للأنصار اصبروا حتى تلقوني على الحوض. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے انصار کو کہا صبر کرنا اس وجہ سے کہ انصار کی تعداد تو کم ہے, وہی رہے گی, اس میں بڑھوتری نہیں ہوگی, اور جو دوسرے صحابی ہے وہ یا مہاجر ہیں وہ اس میں تعداد بڑھتی رہے گی, اس وجہ سے اکثر لیکن ان کی ہو جائے گی. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ان کو پہلے ہی سے بتایا کہ صبر کرنا. جی قال عبد الله بن زيد رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة قال سمعت قتادة عن مسلم مالك رضي الله تعالى عنه عن سعيد بن حذير رضي الله تعالى عنه ان رجلا من الانصار قال يا رسول الله الا تستعملوني كما استعملت فلانا قال ستلقون بعدي اسرة فاصبروا حتى تلقوني على الحوض. حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال حدثنا شعبة عن هشام عن سعيد قال سمعت مالك رضي الله تعالى عنه يقول قال النبي صلى الله عليه وسلم للانصار انكم ستلقون بعدي اسرة فاصبروا حتى تلقوني وموعدكم على الحوض. دیکھو گے کہ لوگ تمہارے اوپر سفر کر رہے ہیں یا کچھ زیادہ دے رہے ہیں کسی دوسرے کو, تو ایسے وقتوں میں جی برا مت کرنا بلکہ صبر کرنا. فاصبروا حتى تلقوني وموعدكم الحوض. حدثني عبد الله بن محمد قال حدثنا سفيان عن يحيى بن سعيد سمع انس بن مالك رضي الله تعالى عنه حين خرج معه الى الوليد قال دعا النبي صلى الله عليه وسلم على الانصار ان يقطع لهم البحرين فقالوا لا الا ان تقطع لاخواننا من المهاجرين مثلها قال اما لا فاصبروا حتى تلقوني فانكم سيصيبكم اسرة بعدي. باب دعاء النبي صلى الله عليه وسلم اصلح الانصار والمهاجر. حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا أبو إياس عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا عيش إلا عيش الآخرة فأصلح الأنصار والمهاجر. وعن قتادة عن أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وقال فاغفر الأنصار. حدثنا آدم قال حدثنا شعبة عن حميد الطويل سمعت أنس بن مالك رضي الله تعالى عنه قال كانت الأنصار يوم الخندق تقول نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا أبدا فأجابه اللهم لا عيش إلا عيش الآخرة فأكرم الأنصار والمهاجر. حدثنا محمد بن عبيد الله قال حدثنا محمد بن أبي حازم عن ابي انصاري رضي الله تعالى عنه قال جاءنا رسول الله صلى الله عليه وسلم ونحن نحفر الخندق وننقل التراب على اكتافنا فقال رسول الله صلى الله عليه وسلم اللهم لا عيش الا عيش الاخره فاغفر للمهاجرين والانصار. باب ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصه. حدثنا مسدد قال حدثنا عبد الله بن داود عن فضيل بن غزوان عن ابي حازم عن ابي هريره رضي الله تعالى عنه ان رجلا اتى النبي صلى الله عليه وسلم فبعث الى نسائه فقلنا ما منعنا الا الماء فقال رسول الله صلى الله عليه وسلم من يضم او قال يضيف هذا فقال رجل من الانصار انا فانطلق به الى امراته فقال اكرمي ضيف رسول الله صلى الله عليه وسلم فقالت ما عندنا الا قوت صبيان فقال هيئي طعامك واصبحي. وأصبحي سراجك ونومي صبيانك إذا أرادوا عشاء فهي طعامها وأصبحت سراجها ونوم صبيانها ثم قالت ألا تسقط سراجها فأبطأته فجعل يريانه أنهما يأكلان فباتا طاويين فلما أصبح غدا إلى رسول الله صلى الله عليه وسلم خود محتاج ہے کچھ ضرورت مند ہے لیکن وہ اپنی ضرورتوں کو دبا کر رکھتے ہیں. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے مہمان کو کھانا کھلایا. فقال زعق الله الليلة أو قال عجبا من فعالكما فأنزل الله ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. باب قول النبي صلى الله عليه وسلم اقبلوا بالمحسنين وتجاوزوا عن المسيئين. حدثني انصار کے احسان کرنے والوں کے احسان کو قبول کرو اور ان سے اگر کچھ غلطی وغیرہ ہو جائے تو اس غلطیوں کو معاف کرو. حدثني محمد بن يحيى ابو علي قال حدثنا شهدان واخو عبدان قال حدثنا ابي قال اخبرنا شعبة بن الحجاج عن هشام بن زيد قال سمعت انس بن مالك رضي الله تعالى عنه يقول مر ابو بكر والعباس رضي الله تعالى عنهم بمجلس من مجالس الانصار وهم يبكون فقال ما يبكيكم قالوا ذكرنا مجلس النبي صلى الله عليه وسلم منا. کے انتقال کے بعد جب وہ گزرے تو دیکھا وہ رو رہے تھے کہ ہمیں حضور صلی اللہ علیہ وسلم کا زمانہ اور
حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے زمانے کی مجلسیں یاد آ رہی ہے. فدخل على النبي صلى الله عليه وسلم فأخبره بذلك قال فخرج النبي صلى الله عليه وسلم وقد عصب على رأسه حاشية برد قال فاستيقظ المنبر ولم يسعد بعد ذلك اليوم فحمد الله آخری منبر پر حضور صلی اللہ علیہ وسلم کا وفات سے پہلے بیٹھنا تھا. فحمد الله وأثنى عليه ثم قال أوصيكم بالأنصار فإنهم كرشي وعيبتي وقد قضوا الذي عليهم وبقي الذي لهم فأقبلوا بمحسنهم وتجاوزوا عن مسيئهم. حدثنا أحمد بن يعقوب قال حدثنا ابن البصير قال سمعت إكرمة يقول سمعت ابن عباس رضي الله تعالى عنه يقول خرج رسول الله صلى الله عليه وسلم وعليه ملحفة منعطفا بها على منكبيه وعليه وعليه إصابة تسمعه حتى جلس على المنبر فحمد الله وأثنى عليه ثم قال أما بعد أيها الناس فإن الناس يكسرون ويقل الأنصار. حتى لوگ بڑھتے چلے جائیں گے اور انصار کی تعداد تو بڑھنے والی ہے نہیں، وہ لمیٹڈ ہے، محدود ہے، اس وجہ سے وہ کم ہوتے چلے جائیں گے. حتى يكون كالمثل في الطعام فمن ولي منكم أمرا يضر فيه أحدا أو ينفعه فليقبل من محسنهم وتجاوز عن مسيئهم. حدثني محمد بن بشار قال حدثنا أبو ذر قال حدثنا شعبة قال سمعت قتادة عن أنس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال الأنصار كرشي وعبادي والناس سيكثرون ويقلون واقبلوا بالمحسنين وتجاوزوا عن مسيئهم. باب مناقب سعد بن معاذ رضي الله تعالى عنه. حدثني محمد بن بشار قال حدثنا ابو ذر قال حدثنا شعبة بن ابي اسحاق قال سمعت البراء رضي الله تعالى عنه يقول اهديت للنبي صلى الله عليه وسلم حلة حرير فجعل اصحابه يمسونها ويدعمون من لينها قال كان يقول النبي صلى الله عليه وسلم کے پاس ایک ڈبہ پیش کیا گیا تو لوگ اس ڈبے کی نرمی اور بہتری سے تعجب کر کتنا عمدہ ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا تم اس ڈبے کی عمدگی پر فرشتہ ہو رہے ہو. حضرت سعد بن معاذ کو جو جنت میں رومال دیا گیا ہے وہ رومال اس سے زیادہ عمدہ ہے. جی أتعجبون من لين هذه لمنازل سعد بن معاذ خير منها أو قال ألين. رواه قتادة والزهري وسمع أنس رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم. حدثنا محمد بن مسنى قال حدثنا الفضل بن مساور ختن أبي عوانة قال حدثنا أبو عوانة عن الأعمش عن أبي سفيان عن جابر رضي الله تعالى عنه سمعت النبي صلى الله عليه وسلم يقول اهتز العرش بموت سعد عرش میں حرکت پیدا ہو گئی. اهتز العرش بموت سعد بن معاذ رضي اللہ تعالیٰ عنہ کے انتقال کی وجہ سے. وعن الأعمش حدثنا أبو صالح عن جابر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم مثله فقال رجل لجابر رضي الله تعالى عنه فإن البراء يقول اهتز السرير فقال إنه كان بين هذين الحيين ضغائن. یہ اوس کے تھے حضرت سعد اور یہ حضرت کے ہیں جو کہہ رہے ہیں کہتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم نے عرش کے لیے نہیں کہا بلکہ چارپائی کے لیے کہا، یعنی ان کی چارپائی میں حرکت ہوئی چونکہ وہ حضرت کے تھے اس وجہ سے. جی سمعت النبي صلی اللہ علیہ وسلم يقول اهتز عرش الرحمن لموت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ. بات کر رہے ہوں حضور صلی اللہ علیہ وسلم کا عرش الرحمن کا لفظ ہے جس سے معلوم ہوتا ہے کہ عرش میں حرکت پیدا ہوئی کیونکہ اوس اور خزرج دونوں میں ذرا چپل استرا کرتی تھی اس وجہ سے حضرت صاحب کی تعریف اس خزرجی کو پسند نہیں آئی. جی حدثنا محمد بن عرارة قال حدثنا شعبة عن سعد بن إبراهيم عن أبي أمامة بن سعد بن حنيف عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أن ناسا نزلوا على حب سعد بن معاذ رضي الله تعالى عنه فأرسل إليه فجاء على حماره فلما بلغ قريبا من المسجد قال النبي صلى الله عليه وسلم خيركم أو قال سيدكم فقال يا سعد إن هؤلاء نزلوا على حبك قال فإني أحكم فيهم أن تقتل مقاتلتهم وتصبح ذراريهم. جہاد کرنے کے قابل ہے ان سب کو پکڑ کر مار ڈالو قتل کر دو اور ان کی گھروں کو قید کر دو. وتصبح ذراريهم قال حكمت بحكم الله أو قال بحكم الملك. باب من قبل أسيد بن حضير وعباد بن بشر رضي الله تعالى عنهما. حدثنا علي انصاری حضراتوں کی جو تعریف ہے وہ حدثنا علي بن مسلم قال حدثنا اجتماعی طور پر تو انصاروں کی تعریفیں کبھی تمہارے سامنے گزری، لیکن انفرادی طور پر مہاجرین کی تعریف تھی تو اس سے پہلے تمہارے سامنے گزری. بہت سے مہاجرین کے لیے الگ الگ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے تعریف فرمائی. جی قال حدثنا همام قال اخبرنا قتادة عن انس رضي الله تعالى عنه ان رجلين خرجا من عند النبي صلى الله عليه وسلم في ليلة مظلمة واذا نور بين ايديهما حتى تفرقا فتفرق النور معهما. الگ ہو گئے تو دونوں کی روشنی ٹارچ الگ الگ ہو گئی. جی وقال معمر عن ثابت بن انس رضي الله تعالى عنه ان اسيد بن حضير ورجلان من الانصار وقال حماد اخبرنا ثابت عن انس رضي الله تعالى عنه قال كان اسيد وعباد بن بشر رضي الله تعالى عنه عند النبي صلى الله عليه وسلم وهو مناقب معاذ بن جبل رضي الله تعالى عنه. حدثني محمد بن بشار قال حدثنا ابو ذر قال حدثنا شعبة عن عبد عن ابراهيم عن مسروق عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول استقرئوا القرآن من أربعة من ابن مسعود وسعد بن مولى ابي حذيفة وأبي ومعاذ بن جبل رضي الله تعالى عنه. باب من قبل سعد بن عبادة رضي الله تعالى عنه وقالت عائشة رضي الله تعالى عنها وكان قبل ذلك رجلا صالحا.
حدثنا اسحاق قال حدثنا مسلم قال حدثنا شعبة قال حدثنا قتادة قال سمعت انس بن مالك قال ابو سعيد قال رسول الله صلى الله عليه وسلم خير دور الانصار بنو النجار ثم بنو عبد الاشهر ثم بنو الحارث بن الخزرج ثم بنو سعيد وفي كل دور الانصار خير. فقال سعد بن مبارك رضي الله تعالى عنه وكان ذا قدم في الاسلام على رسول الله صلى الله عليه وسلم قد فضل علينا فقيل له قد فضلكم على ناس كثير. باب مناقب ابي بن كعب رضي الله تعالى عنه. حدثنا ابو الوليد قال حدثنا شعبة بن عبد المولى عن ابراهيم عن مسروق قال ذكر عبد الله بن مسعود رضي الله تعالى عنه عند عبد الله بن عمرو رضي الله تعالى عنه فقال ذاك الرجل لا ازال احبه. سمعت النبي صلى الله عليه وسلم محبت کرتا رہتا ہوں کیوں اس وجہ سے کہ میں نبی صلی اللہ علیہ وسلم سے یہ الفاظ سنے ہیں. سمعت النبي صلى الله عليه وسلم يقول خذوا القرآن من أربعة من عبد الله بن مسعود وبدا به وسالم مولى أبي حذيفة ومعاذ بن جبل وأبي بن كعب رضي الله تعالى عنه. وبه قال حدثني محمد بن بشار قال حدثنا غندر قال سمعت الشهداء سمعت قتادة عن انس بن مالك رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم لأبي رضي الله تعالى عنه ان الله امرني ان اقرا. ابی ابن کعب کو کہا کہ مجھے اللہ تبارک و تعالی نے حکم دیا ہے کہ میں تمہارے سامنے قرآن پڑھوں گا. حضرت ابی نے کہا کہ یا رسول اللہ وہی آپ پہ اتر رہی ہے اور آپ مجھے پڑھ کر سنیں گے. اللہ نے کہا تھا اللہ نے میرا نام لے کر کہا تھا ہاں اللہ تعالیٰ نے تیرا نام لے کر کہا تو وہی کو سناؤ. ان الله امرني ان اقرا عليك لم يكن الذين كفروا قال وسماني قال نعم فبكى. باب مناقب زيد بن ثابت رضي الله تعالى عنه. حدثني محمد بن بشار قال حدثنا يحيى قال حدثنا شعبة وقتادة عن انس رضي الله تعالى عنه جمع القرآن على عهد النبي صلى الله عليه وسلم أربعة كلهم من الأنصار أبي ومعاذ بن جبل وأبو سعيد وزيد بن ثابت رضي الله تعالى عنه. قلت لأنس من أبو سعيد قال أحد أمومتي. باب مناقب ابي طلحة رضي الله تعالى عنه. حدثنا ابو معمر قال حدثنا عبد الوارث قال حدثنا عبد العزيز عن انس رضي الله تعالى عنه قال لما كان يوم احد انهزم الناس عن النبي صلى الله عليه وسلم وابو طلحة رضي الله تعالى عنه کھڑے رہ گئے اور جتنے تیر آتے رہے سارے تیر اپنے اوپر اٹھاتے رہے اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی حفاظت کرتے رہے. وابو طلحة رضي الله تعالى عنه بين يدي النبي صلى الله عليه وسلم مجوب عليه بحجفة له. وكان ابو طلحة رجلا راميا شديد القبط يكسر يومئذ قوسين او ثلاثة. وكان 2 یا 3 کمان اس روز انہوں نے اتنی تیر اندازی کی کہ کثرت تیر اندازی کرنے کی وجہ سے وہ جو کمان تھی 3 کمانیں توڑ دی. وكان الرجل يمر معه الجعبة من النبل فيقول انشرها لأبي طلحة. فأشرف النبي صلى الله عليه وسلم ينظر إلى القوم فيقول أبو طلحة يا نبي الله بأبي أنت وأمي لا تشرك يصيبك سهم من سهام القوم نحري دون نحرك. ولقد رأيت عائشة بنت أبي بكر وأم سليم رضي الله تعالى عنه وإنما لمشمرتان أرى خدام سوقهما. یہ دونوں جو تھے وہ بھی مجاہدین کو پانی پلانے وغیرہ کا کام کر رہی تھی. تلقزان القراب على بطونهما تفرغانه في أفواه القوم ثم ترجعان فتملأانها خالی ہوتا پھر ڈالتے تھی پھر بھر کر لاتے تھی پھر جائے گا. ثم تجيئان فتفرغان في أفواه القوم. ولقد وقع سيف من يد أبي طلحة إما مرتين وإما ثلاثا. أو مناقب عبد الله بن سلام رضي الله تعالى عنه. حدثنا عبد الله بن يوسف قال سمعت مالك حدثنا بن نضر مولى عمر بن عبيد الله عن عامر بن سعد بن ابي وقاص عن النبي رضي الله تعالى عنه قال ما سمعت النبي صلى الله عليه وسلم يقول لاحد يمشي على الارض انه من اهل الجنه. کسی آدمی کے لیے یہ نہیں کہا کہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ نے کہا کہ اگر کسی آدمی کو جنتی آدمی کو دیکھنا ہو کہ وہ جنت کی دنیا میں چل رہا ہو تو اس کو دیکھ لو. ما سمعت النبي صلى الله عليه وسلم يقول لاحد يمشي على الارض انه من اهل الجنه الا لعبد الله بن سلام. قال وفي نزلت هذه الايه وشهد شاهد من بني اسرائيل الايه. قال لا ادري قال مالك الايه في الحديث. حدثني عبد الله بن محمد قال حدثنا ازهر السمان عن ابن عون عن محمد عن قيس بن عباده قال كنت جالسا في المسجد المدينه فدخل رجل على وجهه اثر الخشوع. ایک آدمی مسجد میں داخل ہوا اور داخل ہونے کے وقت اس کے چہرے پر انتہائی توازن چھائی ہوئی تھی. فقالوا هذا رجل من اهل الجنه فصلى ركعتين تجاوز فيهما ثم خرج وتبعته فقلت انك حين دخلت المسجد قالوا هذا رجل من اهل الجنه. قال حضرت عبداللہ بن سلام لاکر مطلب کیا ہے کہ کوئی پہچاندار نہیں تھا اس وجہ سے کہا کہ ایک آدمی آیا اس کے چہرے پر انتہائی درجے کی توازن تھی اور وہ مسجد میں داخل ہوا اور داخل سے توازن سے نماز پڑھی تو کسی طرح کسی کو دیکھنا ہو جنتی جس کو دیکھ لو. اب یہ جب حضرت عبداللہ علیہ السلام نماز پڑھ کر باہر نکلے تو یہ ان کے ساتھ ہوا اور یہ پوچھا کہ بھائی کیا ہے تمہارے لیے یہ کہا گیا ہے کہ جنت کے آدمی کو دیکھنا ہو تو دیکھ لو تو کون سا کام تم جنت کا کر رہے ہو. قال والله ما ينبغي لأحد أن يقول ما لا يعلم وسأحدثك لماذا. لیکن یہ کیوں کہہ رہے ہیں میں تم کو بتا رہا ہوں. جی رأيت رؤيا على عهد النبي صلى الله عليه وسلم کے زمانے میں خواب دیکھا تھا کہ بہت بڑا سینہ ہے میں اس کے اوپر چڑھ رہا ہوں اور
لیا ہے. یہ خواب میں حضور صلی اللہ علیہ وسلم کو بتایا تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ بتایا. فقصصت عليه ورأيت كأني في روضة ذكر من سعتها وخضرتها. یعنی اس کی ساتھ کشادگی اور سبزگی کو میں نے بہت تفصیل کے ساتھ بیان کیا. بہت عمدہ بڑا باغ تھا. ووسطها عمود من حديد أسفله في الأرض وأعلاه في السماء في أعلاه لوہے کی سیڑھی تھی کہ اس کا نیچے کا حصہ تو زمین میں تھا اور اوپر کا حصہ آسمان میں تھا. جی في أعلاه وضوء فقيل لي ارقى. مجھے کہا گیا کہ اٹھاؤ اس کو. چلو. قلت لا أستطيع. فأتاني من سفن فرفعت ثيابي من خلفي فرقيت حتى كنت في أعلاه فأخذت بالعروة فقيل لي استمسك فاستيقظت وإنا لفي يدي. پکڑ لیا. جی فقصصت على النبي صلى الله عليه وسلم قال تلك الروضة الإسلام. وہ روضہ اسلام تھا اور اس میں سیڑھی تھی وہ ہدایت کی سیڑھی تھی اور اس کے اندر جو جب کڑی تھی وہ کڑی تم نے پکڑ لی ہدایت کو تم نے حاصل کر لی. تلك الروضة الإسلام وذلك العمود عمود الإسلام وتلك العروة عروة الوثقى وأنت على الإسلام حتى تموت. وذلك الرجل عبد الله بن سلام. وقال لي قريب حدثنا معاذ قال حدثنا ابن عون عن محمد قال حدثنا قيس بن عباد عن ابن السلام رضي الله تعالى عنه وقال وصيف مكانا من سيف. حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة سعيد بن ابي بردة عن ابي رضي الله تعالى عنه قال اتيت المدينة فلقيت عبد الله بن سلام رضي الله تعالى عنه فقال الا تجيء فاطعمك سبيقا وتمرا وتدخل في بيت ثم قال انك بارض الربا بها فاشل اذا كان لك على رجل حق فاهدى اليك حمل تمر او حمل شعير او حمل قط فلا تاخذه فانه ربا. یہاں ربا کی کثرت ہے اس وجہ سے کیا ہے جو کچھ میں دیا جائے گا وہ سب ربا والا ہوگا. ایسا ولم يذكر النضر او ابو داود وامر عن شعبة البيت. باب تزويج النبي صلى الله عليه وسلم خديجة رضي الله تعالى عنها وفضلها. حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ کے ساتھ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا نکاح کے سلسلے میں تفصیلات ہمارے سامنے ذکر کی جا رہی ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی عمر کے بعد 25 سال ہو گئی. وہاں تک حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے نکاح نہیں کیا تھا. بہت سارے لوگ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ساتھ نکاح کرنے کے لیے تعلقات تھے لیکن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نکاح فرماتے تھے. جب حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے پیغام دیا اس وقت ان کی عمر 24 سال 40 سال کی تھی. حضور اکرم صلی اللہ علیہ وسلم چچا سے مشورہ کیا اور چچا نے منظور کیا اور پھر حضرت خدیجہ کے ساتھ نکاح ہو گیا. جی حدثنا محمد قال اخبرنا عبد بن هشام بن عروه عن ابي قال سمعت عبد الله بن جعفر قال سمعت علي رضي الله تعالى عنه يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول حدثني صدقة قال اخبرنا عبد بن هشام عن ابي قال سمعت عبد الله بن جعفر عن علي رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال خير النساء مريم وخير النساء خديجة. حدثنا سعيد بن نوفل قال حدثنا ليس قال كتب اليه هشام عن ابي عائشة رضي الله تعالى عنها قالت ما غبت على امرأة للنبي صلى الله عليه وسلم فرماتے مجھے کسی پر اتنی غیرت نہیں آئی جتنی غیرت مجھے خدیجہ پر آ رہی تھی. بوڑھی تھی چلی گئی مر گئی وہ سمجھنا لیکن حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے دل میں اس نے اتنا اثر پیدا کر لیا تھا کہ ہر وقت حضور صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ کبریٰ کی تعریف ہی کیا کرتے تھے. جی ما غبت على امرأة للنبي صلى الله عليه وسلم ما غبت على خديجة هلكت قبل ان يتزوجني بما كنت اسمع. شادی سے پہلے ہی ان کا انتقال ہو گیا تھا. بما كنت اسمع يذكرها وامره الله ان يبشرها ببيت من قصب وان كان لا يدعو الشاة فيدي في خلائلها منها ما يسعها. یعنی حضور صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ کے ساتھ نہیں حضرت خدیجہ کے سہیلیاں بھی تھی ان سہیلیوں کو بھی خدیجہ کی وجہ سے بہت یاد کرتے تھے. مگر خدیجہ کا بھی انتقال ہو گیا لیکن گوشت اگر تقسیم کرنا ہوتا تھا تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ کے سہیلیوں کے پاس بھی بھیجا کرتے تھے. جی حدثنا قتيبة بن سعيد قال حدثنا حميد بن عبد الرحمن عن هشام بن عروة عن ابي عائشة رضي الله تعالى عنها قالت ما غبت على امرأة ما غبت على خديجة من كثرة ذكر رسول الله صلى الله عليه وسلم اياها قالت وتزوجني بعدها ب3 سنين وامره ربه او قال جبريل ان يبشرها ببيت في الجنة من قصب. حدثني عمر بن محمد بن حسن قال حدثنا ابي قال حدثنا حفص عن هشام عن ابي عائشة رضي الله تعالى عنها قالت ما غبت على احد من نساء النبي صلى الله عليه وسلم ما غبت على خديجة وما رايتها ولكن كان النبي صلى الله عليه وسلم يكثر ذكرها وربما دعا شاة ثم يقطعها عطاء ثم يبعثها في صدائق خديجة فربما قلت له كأنك لم يكن في الدنيا امرأة الا خديجة. خدیجہ کے علاوہ دوسرے میں کوئی عورت ہے ہی نہیں کیا ہم ایسا معاملہ کر رہے ہیں. جی كأنك لم يكن في الدنيا امرأة الا خديجة فيقول انها كانت وكان لي منها ولد. حدثنا مسدد قال کیا
खदीजा कैसी सिफत वाली औरत थी, कितनी उम्दा थी। फिर दूसरी बात है कि मुझे जितने औलाद हुए वो सारे हज़रत खदीजतुल कुबरा से ही हुई। हज़रत खदीजतुल कुबरा के अलावा किसी से नहीं, वहाँ से एक हज़रत इब्राहिम हुए और हज़रत जुवैरिया से हुई। حدثنا مسدد قال حدثنا يحيى بن اسماعيل قال قلت لعبد الله بن ابي اوفى رضي الله تعالى عنه بشر النبي صلى الله عليه وسلم خديجه قال نعم ببيت من قصب لا سفر وفيه ولا نصب. صلی اللہ علیہ وسلم کو پیغام دیا گیا اللہ تعالیٰ کی طرف سے کہ خدیجہ کو کہہ دو کہ جنت میں تمہارے لیے ایک موتی کا محل بنایا گیا ہے. جی. حدثنا قتيبة بن سعيد قال حدثنا محمد بن فضيل عن عمارة عن ابي سعيد عن ابي هريرة رضي الله تعالى عنه قال اتى جبريل عليه السلام النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله هذه خديجة قد اتت معها اناء في اناء. صلی اللہ علیہ وسلم کے پاس حضرت جبریل آتے تھے اور بتاتے بھی تھے کہ خدیجہ آپ کے پاس روٹی لے کر کھانا لے کر آ رہی ہے. جی. قد اتت معها اناء فيه اناء او قال طعام او قال شراب فاذا هي اتتك فاقرا عليه السلام. آپ کے پاس آ جائے تو پھر ہمارا سلام پیش کرنا. یہ حضرت جبریل علیہ السلام اور حضرت جبریل اللہ تعالیٰ کی طرف سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو یہ پیغام پہنچا رہے ہیں. اس سے اندازہ ہوا کہ حضرت خدیجہ کبریٰ رضی اللہ تعالیٰ عنہ کا مقام کیا تھا. فقرا علیہ السلام من ربها ومني وبشرها اللہ ببيت کی طرف سے بھی اللہ کی طرف سے بھی سلام پہنچانا اور میری طرف سے بھی. وبشرها ببيت في الجنة من قصر لا سقف فيه ولا نصب. وقال اسماعيل بن خليل قال اخبرنا علي بن مسلم عن هشام عن ابي عائشة رضي الله تعالى عنها قال استاذنت خالد بنت خويلد اخت خديجة رضي الله تعالى عنها على رسول الله صلى الله عليه وسلم فرفع استئذان خديجة فارتاع بذلك فقال حضرت خدیجہ کی بہن حضور صلی اللہ علیہ وسلم کے پاس آئی اور دروازے کے پاس انہوں نے آواز لگائی تو وہ آواز حضور اکرم صلی اللہ علیہ وسلم سمجھے کہ خدیجہ کی ہے. اس لیے حضور صلی اللہ علیہ وسلم خدیجہ سمجھا ہے وہ انتقال ہو گئی تھی لیکن بہن کی آواز بہن کے برابر ہوتی اس وجہ سے. جی. فقال اللهم حالا قال فقلت فقلت ما تذكر من عجيب. تو مجھے بہت بڑی غیرت آئی کہ گڑیا ہے کئی سال مر گئی پھر بھی اس کی آواز کو یاد کیا کر رہے ہیں. محبت ہی تو ہے اسی وجہ سے یاد کر رہے ہیں. ما تذكر من عجوز من عجائب قريش حمراء الشدقين هلكت في الدهر قد أبدلك الله خيرا منها. باب ذکر جریر بن عبداللہ البجلی رضی اللہ تعالی عبداللہ البجلی رضی اللہ تعالی ان کی فضیلت حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے انتقال سے کچھ دن پہلے ہی مسلمان ہوئے. جی. حدثنا اسحاق الواسطي قال حدثنا خالد بن بيان عن قيس قال سمعته يقول قال جرير بن عبد الله رضي الله عنه قال ما حجبني رسول الله صلى الله عليه وسلم منذ اسلمت ولا رآني الا میں حميد. نے دیکھا حضور صلی اللہ علیہ وسلم کو تو حضور صلی اللہ علیہ وسلم کا چہرہ مسکراتا ہوا ہی میں نے پایا. کبھی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا چہرہ آدموں کی طرح مرجایا ہوا نہیں پایا. جی. وعن قيس عن جرير بن عبد الله رضي الله عنه قال كان في الجاهلية بيت يقال له ذو الخلصة وكان يقال له الكعبة اليمانية والكعبة الشامية فقال رسول الله صلى الله عليه وسلم هل أنت مريح من ذي الخلصة؟ قال فنفرت إليه في 50 و100 فارس من أحمس. قال میں جو مکہ کعبہ بنایا تھا اس کو توڑنے کے لیے گئے تھے وہ ہے. قال فكسرنا وقتلنا من وجدنا عنده فأتيناه فأخبرناه فدعا لنا وليحبسنا. باب ذكر حذيفة بن اليمان العبسي رضي الله تعالى عنه. حدثني اسماعيل بن خليل قال اخبرنا سلمة بن رجاء عن هشام بن عروة عن ابي عائشة رضي الله تعالى عنها قالت لما كان يوم احد هزم المشركون هزيمة بينة فصاح ابليس اي عباد الله اخراکم ایک شیطان نے آواز لگائی یار پیچھے سے حملہ کرو وہاں وہ پہاڑ کی طرف سے پیچھے سے حملہ کرو. فصاح ابليس اي عباد الله اخراكم فرجعت اولاهم على اخراهم فاجتلدت اخراهم فنظر حذيفة رضي الله تعالى عنه فاذا هو بابيه فنادى يا اي عباد الله ابي ابي فقالت فوالله ما احتجزت حتى قتلوه فقال حذيفة غفر الله لكم قال ابي فوالله ما زالت في حذيفة منا بقية خير حتى لقي الله. باب ذكر هند بنت عتبة بن ربيعة رضي الله ذكر هند بنت عتبة بن ربيعة ذكر هند بنت عتبة بن ربيعة رضي الله تعالى عنها. وقال عبدان واخبرنا عبد الله قال اخبرنا يونس عن الزهري قال حدثني عروة عن عائشة رضي الله تعالى عنها قالت جاءت هند بنت عتبة قالت يا رسول الله ما كان على ظهر الارض من اهل خباء احب الي ان يذلوا من اهل خباء ثم ما صع اليوم على ظهر الارض اهل خباء احب الي ان يعيشوا من اهل خباء. قال واذا الذي نفسي بيده قالت يا رسول الله ان ابا سفيان رجل مسيك قال علي حرج ان اطيب من الذي. ابو سفیان کی بیوی تھی اور اخیر تک ابو سفیان بھی تو اسلام کے مخالف رہے اور یہ ابو سفیان کی بیوی بھی اخیر تک مخالف رہی. وہ یوں کہہ رہے ہیں کہ جب تک میں اسلام نہیں لائی تھی
تو سب سے زیادہ برا، سب سے زیادہ ذلیل، سب سے زیادہ خراب اگر کوئی مکان تھا تو میں آپ کا مکان سمجھتی تھی، اور اب میں مسلمان ہو گئی ہوں تو مسلمان ہونے کے بعد سارا مسئلہ پلٹ گیا. اب سب سے اچھا، سب سے بہتر اگر کوئی ہے تو آپ ہیں، اور سب سے بہتر اگر کوئی ہے تو آپ کا مکان ہے. پھر اس کے بعد میں نے ابو سفیان سے کہا کہ ابو سفیان ذرا چکنا آدمی ہے، سمجھ میں وہ کچھ خرچ کرنے کے لیے دیتا ہے، میں بچا لیتی ہوں، اس کو میں بچا لوں یا نہیں. تو حضور صلی اللہ علیہ وسلم کرنا ہے، اگر اچھے طریقے پر ضرورت ہو تو بچا سکتی ہو. جی. قال علي حرج حكم من الذي له عيالنا قال لا أراه إلا بالمعروف. باب حديث زيد بن عمرو بن نفيل رضي الله تعالى عنه حدثني محمد بن ابي بكر قال حدثنا فضيل بن سليمان قال حدثنا موسى قال حدثنا سالم بن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما ان النبي صلى الله عليه وسلم لقي زيد بن عمرو بن نفيل باسفل بل قبل ان ينزل على النبي صلى الله عليه وسلم الوحي فقدم الى النبي صلى الله عليه وسلم فابى ياكل منها ثم قال زيد اني لست اكل مما تذبحون على امثالكم ولا اكل الا اپنے بتوں کے اوپر. حضور صلی اللہ علیہ وسلم کے زمانے میں کچھ ایسے لوگ تھے کہ کفر میں عام ہونے کے باوجود، شرک کے عام ہونے کے باوجود وہ کچھ لوگ اسے احتیاط کیا کرتے تھے. ان میں یہ بھی ہے. جی. ولا اكل الا ما ذكر اسم الله عليه وان زيد بن عمرو كان يعيب على قريش ذبائحهم ويقول الشاة خلقها الله وانزل لها من السماء الماء وانبت لها من الارض ثم تذبحونها على غير اسم الله ان كان لذلك وعيدا. اللہ کا نام لے کر غیر اللہ کے اوپر یا بتوں کے نام پر اس کو ذبح کرتے ہو، میں اس کو نہیں کھاتا. جی. قال موسى حدثني سالم بن عبد الله ولا اعلم الا يحدث بي عن ابن عمر رضي الله تعالى عنهما ان زيد بن عمرو بن نفيل خرج الى الشام يسأل عن الدين ويتبعه فلقي عالم من اليهود فسأله عن دينهم فقال اني لا علي أن أدين دينكم فأخبرني فقال لا تكون على ديننا حتى تأخذ بنصيبك من غضب الله. قال زيد ما أفر إلا من غضب الله ولا أحمل من غضب الله شيئا أبدا وأنا أستطيعه فهل تدلني على غيره؟ قال ما أعلم إلا أن تكون حنيفا. قال زيد وما الحنيف؟ قال دين إبراهيم لم يكن. میں نے بتایا تھا کہ حضرت اور ان کے ساتھ دوسرے آدمی دین حق کی، دین حنیف کی تلاش کے لیے نکلے تھے. قال دين إبراهيم لم يكن يهوديا ولا نصرانيا ولا يعبد إلا الله. فخرج زيد فلقي عالم من النصارى فذكر مثله فقال لن تكن على ديننا حتى تأخذ بنصيبك من لعنة الله. قال ما أفر إلا من لعنة الله ولا أحمل من لعنة الله ولا من غضبه شيئا أبدا وأنا أستطيع فهل تدلني على غيري؟ قال ما أعلم إلا أن تكون حنيفا. قال وما الحنيف؟ قال دين إبراهيم لم يكن يهوديا ولا نصرانيا ولا يعبد إلا الله. یاد رکھنا میں دین حنیف کو اختیار کرتا ہوں اور دین حنیف پر مرتا ہوں. جی. فلما رأى زيد قوله في إبراهيم خرج فلما برز رفع يديه قال اللهم إني أشهد أني على دين إبراهيم. وقال ليس كتب إليه هشام عن أبي عن أسماء بنت أبي بكر رضي الله تعالى عنهما قال رأيت زيد بن عمرو بن نفيل قائما مسندا ظهره إلى الكعبة يقول يا معاشر قريش والله ما منكم على دين إبراهيم وغيره. وكان يحيي المخودة يقول للرجل إذا أراد أن يقتل ابنته لا تقتلها أنا أكفيكها مونتها فيقتلها. دوسرا یہ کام کیا کرتے تھے کہ کوئی بھی جب اپنی بچی کو درگور کرنا چاہتا تھا میں وہاں پہنچ جاتا تھا اور کہتا تھا کہ بھائی اس کو کرو، زندہ مت دفن کرو، مجھے دے دو، میں اس کا خرچہ، میں اس کی ساری ذمہ داری اٹھاؤں گا. اور اس طریقے سے میں ان کی جان کو بچا لیا کرتا تھا. فإذا ترعرعت قال لأبيها إن شئت دفعتها إليك وإن شئت كفيتك مونتها. باب بنيان الكعبة. حدثنا یہاں سے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے زمانے میں ایک مرتبہ سیلاب آیا جس کی وجہ سے کعبہ شریف میں نقصان ہوا تو کفار نے کعبہ شریف کی تعمیر کی. اس وقت انہوں نے کعبہ شریف کی تعمیر کے لیے، کیونکہ کعبہ شریف کا بہت احترام تھا، اس وجہ سے انہوں نے شرط لگائی کہ حلال کے پیسے ہی اس میں خرچ ہوں گے، مار دار کے لوٹ مار کے پیسے اس میں خرچ نہیں ہوں گے. اور اس طریقے سے انہوں نے بنائے. اس وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی عمر 15 سال سے کچھ اوپر تھی. جی. حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال اخبرني ابن جريج قال اخبرني عمرو بن دينار سمع جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال لما بنيت الكعبة ذهب النبي صلى الله عليه وسلم وعباس يدخلان الحجارة فقال عباس للنبي صلى الله عليه وسلم اجعل ازارك على رقبتك. حضور اکرم صلی اللہ علیہ وسلم چھوٹے بچے تھے تو کہا اس زمانے میں ننگا ہونا کوئی معیوب بھی نہیں تھا. اس کو لنگی کو نکال کر اوپر رکھ دو تاکہ پتھر وغیرہ رکھے تو تمہارا بدن زخم نہ ہو. يقيك من الحجارة فخر إلى الأرض فطمحت عيناه إلى السماء ثم أفاق فقال إزاري إزاري فشد عليه إزاره.
حدثنا ابو نعمان قال حدثنا حماد بن زيد عن ابن دينار وعبيد الله بن ابي يزيد قال لم يكن على عهد النبي صلى الله عليه وسلم حول البيت حائل كانوا يصلون حول البيت حتى كان عمر فبنى حوله حائلا قال عبيد الله جدره قصير فبناه ابن الزبير باب ايام الجاهليه حدثنا مسدد قال عیسیٰ علیہ السلام کے رفع سما کے بعد حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو وحی آئی، وہاں تک کا جو سارا زمانہ ہے اس کو ایام جاہلیت کے ساتھ تعبیر کیا جاتا ہے، اس وجہ سے کہ ان دنوں میں کسی نبی کو اللہ تبارک و تعالیٰ نے دنیا میں نہیں بھیجا۔ حدثنا مسدد قال حدثنا يحيى قال هشام حدثني ابي عائشة رضي الله تعالى عنها قالت كان عاشوراء يوم تصوم قريش في الجاهلية وكان النبي صلى الله عليه وسلم يصوم فلما قدم المدينة صام وأمر بصيامه فلما نزل رمضان كان من شاء صام ومن شاء لا يصوم۔ حدثنا مسلم قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن ابي ابن عباس رضي الله تعالى عنه قال كانوا يرون ان العمرة في اشهر الحج من الفجور في الارض وكان افضل الفجور سمجھا جاتا تھا حج کے دنوں میں عمرہ کرنے کا، اسی لیے حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے سب کو عمرہ کرنے کا حکم دیا۔ وكانوا يسمون المحرم صفرا ويقولون اذا برأ الدبر وعفى الاثر حلت العمرة لمن اعتمر قال فقدم رسول الله صلى الله عليه وسلم واصحابه رابعا مهلين بالحج چوتھی تاریخ کو پہنچے، وأمره النبي صلى الله عليه وسلم أن يجعلوها عمرة قالوا يا رسول الله أي الحل؟ قال الحل كله۔ حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال كان عمرو يقول حدثنا سعيد بن المسيب عن أبيه عن جده رضي الله عنه قال جاء سيل في الجاهلية فقسم بين الجبلين۔ کعبہ شریف ویسے بھی کعبہ شریف کے چاروں طرف پہاڑ ہیں اور وہ اونچائی پر ہے، اور کعبہ شریف کا جو جگہ ہے وہ میدان میں ہے، اور ایسے وقت میں بارش کا پانی سیلاب کی شکل اختیار کر لیتا ہے۔ جی فقسم بين الجبلين قال سفيان ويقول إن هذا الحديث له شأن۔ حدثنا أبو نعمان قال حدثنا أبو عوانة عن بيان أبي بشير عن قيس بن أبي حازم قال دخل أبو بكر على امرأة من أحمص يقال لها زينب فرأى لا تكلم فقال ما لا تكلم قالوا حجت مثبتة۔ میں نے چپکے سے چپکی حج یعنی بغیر بولے حج کرنے کا میں نے منت مانی ہے۔ فقال لا تكلمي آپ کا ایسے حج نہیں ہوتی، فإن هذا لا يحل هذا من عمل الجاهلية۔ فتكلمت فقالت من أنت؟ قال امرؤ من المهاجرين۔ قالت أي المهاجرين؟ قال من قريش۔ قالت من أي قريش أنت؟ قال إنك لسؤول أنا سوال کرتا ہے تو جی قالت ما بقاؤنا على هذا الأمر الصالح الذي جاء الله به بعد الجاهلية؟ قال بقاؤكم عليه ما استقامت بكم أئمتكم۔ قالت وما الأئمة؟ قال أما كان لقومك رؤوس وأشراف يأمرونهم فيطيعونهم؟ قالت بلى فهم أولئك على الناس۔ حدثني فروة بن أبي البغراء قال أخبرنا علي بن مسلم عن هشام عن أبي عائشة رضي الله تعالى عنها قالت أسلمت امرأة سوداء لبعض العرب وكان لها حبس في المسجد قالت مسجد میں اس کے لیے جھگڑا بنا دیا گیا تھا، فكانت تأتينا فتحدثوا عندنا فإذا فرغت من حديثها قالت ويوم جس کا یاد آ گیا وہ کیا ایک باندھی تھی، اس باندھی کو آزاد کر دیا گیا تھا، اس باندھی نے کہا کہ ساری زندگی انہیں کے ساتھ رہی ہے، دوسری کہاں جاؤں گا، یہی رہوں گی۔ پھر وہ بچے کو لے کر نکلی اور اس کا ہار گر گیا تھا اور وہ چڑیا لے کر گئی تھی، چیل لے کر گئی تھی، یاد آ گیا وہی قصہ ہے جی۔ ويوم الغشاع من تعاجي بربنا على عندهم من بلدة الكفر أنجاني فلما أكثرت قالت لها عائشة وما يوم الغشاع؟ قالت خرجت جويرية لبعض أهلي وعليها غشاء من أدم فسقط منها فانحطت عليه الحدية وهي تحسبه لحما فاتهموني به فعذبوني به حتى بلغ من أمري أنهم طلبوا في قبري فبينهم حولي وانا في قربي۔ اتنے میں وہ چیل آئی اور اس نے وہ ہار کو پھینک دیا، میں نے کہا دیکھو میں نے لیا تھا یا کوئی لے گیا تھا، اب میں تمہارے ساتھ نہیں رہوں گی، اور یہ کر کر مدینہ آ گئی اور حضور صلی اللہ علیہ وسلم کے ہاتھ پر اسلام بھی آئی اور پھر وہ مسلمان ہو گئی جی۔ اذا قالت الحدية حتى واسط برؤوسنا ثم القته فاخذوه فقلت لهم هذا الذي اتهمتموني به، یہ وہ ہار ہے جس کی وجہ سے تم نے مجھے تہمت لگائی اور مجھے چور قرار دیا، اب میں تمہارے ساتھ نہیں رہنے والی جی۔ وانا منه بريئة۔ حدثنا قتيبة قال حدثنا اسماعيل بن جعفر بن عبد الله بن دينار عن ابن عمر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال على من كان عارفا فلا يحلف الا بالله فكانت قريش تعلف بآبائها فقال لا تحلفوا بآبائكم۔ یعنی باپ کی قسم نہیں کھانی چاہیے، زمانے جاہلیت میں باپ کی قسم کھائی جاتی تھی جی۔ حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن ابي قال اخبرني عمرو ان عبد الرحمن بن القاسم حدثه ان القاسم كان يمشي بين يدي الجنازه ولا يقوم لها ويخبر عن عائشه رضي الله تعالى عنها قالت كان اهل الجاهليه يقومون لها يقولون اذا راوها مد في اهلك ما انت مرتين۔ حدثنا عبد بن عباس قال حدثنا عبد الرحمن قال حدثنا سفيان بن ابي اسحاق عن عمرو بن ميمون قال قال عمر رضي الله تعالى عنه ان المشركين كانوا لا يفيدون من جمع حتى تشرق الشمس على
ليل فخالفهم النبي صلى الله عليه وسلم فافاض قبل ان تطلع الشمس. حدثني اسحاق بن ابراهيم قال قلت لابي اسامه حدثه يحيى بن المهلب قال حدثنا حسين عن عكرمة وكاسا دهاقا قال ملأ متتابعة قال وقال ابن عباس رضي الله تعالى عنه سمعت ابي يقول في الجاهليه اسقنا كاسا دهاقا. حدثنا ابو نعيم قال حدثنا سفيان عن عبد الملك بن عمير عن ابي سلمة عن ابي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم اصدق كلمة قالها الشاعر كلمة لبيد على كل شيء ما خلا الله باطل على كل شيء ما خلا الله باطلا ما خلا الله باطلا. وكان أبي بن أبي الصلب. حدثنا إسماعيل قال حدثني أخي سليمان عن يحيى بن سعيد عن عبد الرحمن بن القاسم عن القاسم بن محمد عن عائشة رضي الله تعالى عنها قالت كان لأبي بكر غلام يخرج له الخراج وكان أبو بكر رضي الله تعالى عنه يأكل من خراجه فجاء يوما بشيء فأكل منه أبو بكر فقال له الغلام تدري ما هذا؟ فقال أبو بكر ما هو؟ قال كنت تهكنت لإنسان تكهنت لإنسان کرتا تھا میں زمانے جاہلیت میں تعویذ لکھتا تھا میں كنت تكهنت لإنسان في الجاهلية وما أحسن الكهانة. مجھے آتا ہوتا کچھ بھی نہیں تھا جیسے کہ تعویذ کرتا اور آتا جاتا کچھ بھی نہیں جی إلا أني خدعته میں لوگوں کو دھوکہ دیا کرتا تھا. فلقيني فأتاني بذلك فهذا الذي أكلت منه فأدخل أبو بكر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس کو اپنی انگلی ڈال کر وہ سارا دودھ کہہ کر دیا. فأدخل أبو بكر رضي الله تعالى عنه يده فقفا كل شيء في بطنه. رزق حلال کی قدر قیمت اس سے معلوم ہوتی ہے جی. فقع كل شيء في بطنه. حدثنا مسدد قال حدثنا يحيى بن عبيد الله قال اخبرنا نافع بن عمر رضي الله تعالى عنه قال كان اهل الجاهليه يتبايعون لحوم الجزور الى حول الحمله قال واحمل الحمله تنتج الناقه ما في بطنها ثم تحمل الذي نتجت فنهاه النبي صلى الله عليه وسلم عن ذلك. حدثنا ابو نعمان قال حدثنا مهدي قال حدثنا غيلان بن جرير كنا ناتي انس بن مالك رضي الله تعالى عنه قال فيحدثنا عن الانصار وكان يقول لي فعل قومك كذا وكذا يوم كذا وكذا وفعل قومك كذا وكذا يوم كذا وكذا. القسامة في الجاهلية. حدثنا ابو معمر قال حدثنا عبد الوارث قال حدثنا قتل ابو الهيثم قال حدثنا ابو يزيد المدني عن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما قال ان اول قسامة كانت في الجاهلية لفينا بني هاشم كان رجل من بني هاشم استعجله رجل من قريش من فخذ اخرى فانطلق معه في ابله دوسری شاخ میں سے اس نے اس کو لیا تو رکھا تھا پھر وہ مر گیا. فمر رجل به من بني هاشم قد انقطعت غربة جوالقه فقال أغثني بعقال أشد به عروة جوالقي لا تنفر الإبل فأعطاه عقالا فشد به عروة جوالقه فلما نزل قيلت الإبل إلا بعيرا واحدا فقال الذي استعجله ما شاب هذا البعير لم يعقل من بين الإبل قال ليس له عقال قال فأين عقال قال فحدفه بعصا كان فيها أجله. فمر بي رجل من اهل اليوم فقال اتشهد الموسم قال ما اشهد وربما شهدته قال هل انت مبلغ عني رسالة من الله. لے جاؤ گے ہر کے لے جاؤ گے تو میرے ایک میسج ہے جو مکہ تک پہنچا دینا. قال نعم. قال فكنت اذا انت شهدت الموسم فنادي على قريش فاذا اجابك فنادي على بني هاشم فان اجابك فصل عن ابي طالب فاخبروا ان فلانا قتلني في عقال ومات المستاجر. ایک عقال کے سلسلے میں مجھے قتل کر دیا ہے اسی میں اتنا پیغام ان کو پہنچا دینا. فلما قدم الذي استعجله اتاه ابو طالب فقال ما فعل صاحبنا قال مرض فاحسنت القيام عليه فولي. جب وہ لوگ آگے پوچھا کہ وہ ہمارا آدمی کا کیا ہوا وہ بیمار ہو گیا مر گیا آخر یہ کہہ دیا. لیکن جب حج کی موسم آئی تو یہ پیغام پہنچا رہا ہے. فولد دفنه قال قد كان اهل ذاك منك فمكث حينا ثم ان الرجل الذي اوصى اليه ان يبلغ عنه وعفى الموسم فقال موسم حج کا اس نے پایا اور وہ آ گیا. فقال يا اهل قريش قالوا هذه قريش یہ قریشی ہیں. قال يا اهل بني هاشم قالوا هذه ہاشم ہیں. قال اين ابو طالب قالوا هذا ابو طالب قال امرني فلان ان ابلغك رسالة ان فلانا قتله في عقال فاتاه ابو طالب فقال اختر منا احدى ثلاث. تین میں سے ایک چیز ہے پسند کرو. اسی طرح تؤدي 100 من الابل فانك قتلت صاحبنا. تم نے ہمارے آدمی کو مار ڈالا ہے اس وجہ سے دیجیے تم نے 100 ایبل دے دو. وإن شئت خلف 50 من قومك أنك لم تقتله فإن أبيت قتلناك به. فأتى قومه فقالوا نحلف فأتت امرأة من بني هاشم كانت تحت رجل منهم قد ولدت له فقالت يا أبا طالب أحب أن تجيز ابني هذا برجل من 50 ولا تسبر يمينه حتى
تصبر الأيمان ففعل فأتاه رجل منهم فقال يا أبا طالب أردت 50 رجلا أن يحلفوا مكان 100 من الإبل يصيب كل رجل بعيران هذان بعيران فاقبلهما عني ولا تصبر عن يميني حتى تصبر الأيمان فقبلهما وجاء 48 فحلفوا قال ابن عباس والذي نفسي بيدي ما حال الحول ومن 48 عين تطرف. یہ سب سے پہلے قسم کہ کس کو جگہ مر جائے اور پتہ نہ چلے کس کو کس نے قتل کیا ہے تو وہ قسم کھلائی جاتی ہے. وہ عرب میں سب سے پہلے بنو ہاشم میں ہوئی. حدثني عبيد بن اسماعيل قال حدثنا ابو سعد بن هشام عن ابي عائشه رضي الله تعالى عنها قال كان يوم بعث يوم قدمه الله عز وجل لرسوله فقدم رسول الله صلى الله عليه وسلم وقد افترق ملأهم وقتل سراوتهم وجرحوا قدمه الله لرسوله في دخولهم في الاسلام. وقال ابن وهب اخبرنا عمرو عن بكير بن الاشد ان قريبا مولى ابن عباس حدثه ان ابن عباس رضي الله تعالى عنه قال ليس السعي في بطن الوادي بين السماء والمروه سنه انما كان اهل الجاهليه يسعون ويقولون لا نجيد البطحاء الا شدا. حدثنا عبد الله بن محمد الجوفي قال حدثنا سفيان قال اخبرنا ابو طريف سميع وصبر يقول سمعت ابن عباس رضي الله تعالى عنه يقول يا ايها الناس اسمعوا مني ما اقول لكم واسمعوني ما تقولون ولا تذهبوا فتقولوا. قال ابن عباس من طاف بالبيت فليطوف من وراء الحجر. یہ جو حتیم کی جگہ چھوڑی ہوئی ہے اس حتیم کی جگہ کو چھوڑ کر آگے سے طواف کرو. ولا تقولوا الحتيم فإن الرجل في الجاهلية كان يحلف فيلقي صوته أو نعله أو قوسه. حدثنا نعيم بن حماد قال حدثنا هشيم عن حسين عن عبد بن ميمون قال رأيت في الجاهلية قردة اجتمع عليها قردة قد زنت. بہت سارے بندر جمع ہو گئے ایک بندر کے پاس اور اس ایک بندر کو پتھر مار مار کر قتل کیا. سمجھنا اس بندر نے کسی بندریا کے ساتھ زنا کیا تھا. جی فرجموها فرجمتها معهم. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان بن عبيد الله سمع ابن عباس رضي الله تعالى عنهما قال خلال من خلال الجاهليه الطعن في الانساب. زمانے جاہلیت کے عادات میں سے ایک ہے لوگوں کو اس کے نسب میں ہوتا ہی نکالنا والنياحه اور مرنے کے وقت میں چیلا کر رونا. یہ زمانے جاہلیت کی نشانی ہے. ونسيت ثالثه قال سفيان ويقولون انها الاستسقاء بالانواع. باب مبعث النبي صلى الله عليه وسلم. حضور صلی اللہ علیہ وسلم کا بھیجا جانا رسول بنایا جانا. جی محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم بن عبد مناف بن قصي بن كلاب بن مرة بن كعب بن لؤي بن غالب. سور کو میں دیتا تھا ہر سال. یہ سوچا تھا کہ ہمیں دوسروں کے انصاف تو بہت یاد ہوتے ہیں. حضور صلی اللہ علیہ وسلم کا نسب یاد نہیں ہے. کس کو یاد ہے؟ محمد بن عبداللہ بن مطلب بن قصی بن کلاب بن مرة اور بن غالب بن نظر بن مضر بن کتنوں کو یاد ہے؟ 1 2 3. کل کو یہ پورا نسب نامہ کل کو یاد کر کے لانا. سمجھنا ہے؟ چل. محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم بن عبد مناف بن قصي بن كلاب بن مرة بن كعب بن لؤي بن غالب بن فهر بن مالك بن نضر بن كنانة بن خزيمة بن مدرك بن إلياس. صلی اللہ علیہ وسلم کا پورا نسب نامہ ہے ادنان تک. جی خزيمة بن مدركة بن إلياس بن مضر بن نزار بن معاذ بن عدنان. حدثنا احمد بن ابي رجاء قال حدثنا نضر عن هشام بن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنه قال منزل على رسول الله صلى الله عليه وسلم وهو ابن 40 فمكث 13 سنة ثم امر بالهجرة. صلی اللہ علیہ وسلم کی 40 سال کی عمر میں نبوت ملی ہوئی ہے. تم جانتے ہو. جی فهاجر الى المدينة فمكث بها 10 سنين ثم توفي. باب ذکر ما لقي النبي صلى الله عليه وسلم واصحابه من المشركين في مكة. وسلم کو اور دوسرے صحابہ کو مشرکین نے کتنی تکلیفیں پہنچائی, کتنا مارا پیٹا, اس کی تفصیلات. حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا بيان واسماعيل قال سمعنا قيسا يقول سمعت خبابا يقول اتيت النبي صلى الله عليه وسلم وهو متوسد صلی اللہ علیہ وسلم اپنی چادر کو ٹیک لگا کر بیٹھے ہوئے تھے. وهو متوسد بردي وهو في ظل الكعبة وقد لقينا من المشركين شدة فقلت الا تدعو الله فقعد وهو محمر وجهه فقال لقد كان صلح ہو گیا تھا. اتنی سی تکلیف پر تھک گئے ان سے پہلی امتوں میں حضرت زکریا کو تو کیا ہے وہ پروت کے ذریعے سے یہاں سے زندہ کاٹا گیا تھا. جی لقد كان من قبلكم لا يمشط بمشاة الحديد ما دون عظام من لحم او عصب ما يسلم ذلك عن دينه ويوضع المنشار على مفرق رأسه ويشق باثنين ما يسلم ذلك عن دينه وليمتن الله هذا الامر حتى يسير الراجع من صنعاء الى حضرموت. کہ گھبراؤ مت, یہاں پر بھی سہولت آئے گی, جگہ دے رہے, ایک موقع آئے گا
कि आज़ादी के साथ औरत चली जाएगी, कोई उसको पूछने वाला नहीं होगा। ما يخاف إلا الله زاد بيان والذيب على غنمه. حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن أبي إسحاق عن أسود بن عبد الله رضي الله عنه قال قرأ النبي صلى الله عليه وسلم النجم فسجد فما بقي أحد إلا سجد إلا رجل رأيته أخذ كفا من حصى فرفعه فسجد عليه وقال هذا يكفيني فلقد رأيته بعد قتل كافرا بالله. حدثني محمد بن بشار قال حدثنا مسلم قال حدثنا شعبة عن أبي إسحاق عن عبد بن ميمون عن عبد الله رضي الله عنه قال بين النبي صلى الله عليه وسلم ساجدا وحوله ناس من قريش جاء عقبة بن أبي معيط بسلاة جزور فقذفه على ظهر النبي صلى الله عليه وسلم فلم يرفعه. فلم يرفع رأسه فجاءت فاطمة فأخذته من ظهره ودعت على من صنع فقال النبي صلى الله عليه وسلم اللهم عليك الملا من قريش أبا جهل بن هشام وعتبة بن ربيعة وشيبة بن ربيعة وأمية بن خلف أو قال أبي بن خلف شعبة الشاك فرأيتهم قتلوا يوم بدر فألقوا في بئر غير أمية أو قال أبي تقطعت أوصاله فلم يلقى في البئر. حدثني عثمان بن أبي شيبة قال حدثنا جرير بن منصور قال حدثني سعيد بن جبير أو قال حدثني الحكم عن سعيد بن جبير قال أمرني عبد الرحمن بن عوف رضي الله تعالى عنه قال سئل ابن عباس رضي الله تعالى عنه عن هاتين الآيتين ما أمرهما ولا تقتلوا النفس التي حرم الله ومن يقتل مؤمنا متعمدا. فسأل ابن عباس فقال لما نزلت التي في القرآن قال مشرك أهل مكة فقد قتل النفس التي حرم الله ودعونا مع الله إلها آخر وقد أتينا فواحش فأنزل الله إلا من تاب وآمن الآية فهذه لأولئك. وأما التي في النساء الرجل إذا عرف الإسلام وشرائعه ثم قتل فجزاؤه جهنم فذكرت لمجاهد فقال إلا من ندم. حدثنا عياش بن الوليد قال حدثنا الوليد بن مسلم قال حدثني الأوزاعي قال حدثني يحيى بن كثير محمد بن إبراهيم التيمي قال حدثني عروة بن الزبير قال سألت ابن عمرو بن العاص أخبرني بأشد شيء صنعه المشركون بالنبي صلى الله عليه وسلم قال بين النبي صلى الله عليه وسلم يصلي في عيد الكعبة إذ أقبل وقد النبي معين فوضع سلوه في عنقه فخنقه خنقا شديدا فقال أبو بكر رضي الله تعالى عنه حتى أخذ بمنكبيه ودفعه عن النبي صلى الله عليه وسلم قال أتقتلون رجلا يقول ربي الله الآية. تابعه ابن إسحاق قال حدثني يحيى بن عروة عن عروة قال قلت لعبد الله بن عمرو وقال عبد الله بن هشام عن أبي قيل لعمرو بن العاص وقال محمد بن عمرو عن أبي سلمة حدثني عمرو بن العاص. باب اسلام ابي بكر الصديق رضي الله تعالى عنه. حدثني عبد الله بن حماد العامري قال حدثنا يحيى بن معين قال حدثنا اسماعيل بن مجالد بن بيان عن وورد عن همام بن الحارث قال قال عمار بن ياسر رضي الله تعالى عنهما رايت رسول الله صلى الله عليه وسلم وما معه الا मुसलमान हुआ तो सिर्फ 5 आदमी पहले मुसलमान हुए थे وما معه الا 5 أعبد وامرأتان وابو بكر. باب اسلام سعد رضي الله تعالى عنه. حدثنا اسحاق قال اخبرنا ابو سعد قال حدثنا هشام قال سمعت سعيد بن المسيب قال سمعت ابا اسحاق سعد بن ابي وقاص رضي الله تعالى عنه يقول ما اسلم احد الا في اليوم الذي اسلمت فيه ولقد مكثت 7 أيام واني لسدس الاسلام. باب ذكر الجن وقول الله تعالى قل اوحي الي انه استمع نفر من الجن. हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम से पहले जिन्नातों को मुतलकन वीज़ा की फ्री वीज़ा था, जब चाहे जहाँ चाहे आसमान में उड़ते थे चले जाया करते थे, सब कुछ सुनते थे। लेकिन हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की तशरीह आवरी के बाद इनको कैंसिल कर दिया गया। अभी लोगों ने आपस में सोचा कि भाई कौन सी ऐसी बात हो गई कि जिसकी वजह से हमारे लिए पाबंदी लग गई, तो देखना चाहिए ये क्या है। तो उसमें हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को उन्होंने नमाज पढ़ते हुए देखा और फरिश्तों ने जो तस्करा किया वो है। حدثنا عبيد الله بن سعيد قال حدثنا ابو سعد قال حدثنا مسعود عن معن بن عبد الرحمن قال سمعت ابي قال سالت مسروقا من اذن النبي صلى الله عليه وسلم بالجن ليله استمعوا القران فقال حدثني ابوك يعني عبد الله انه اذنت بهم شجره. حدثنا موسى بن اسماعيل قال حدثنا عمرو بن يحيى بن سعيد قال اخبرني جدي عن ابي هريره رضي الله تعالى عنه انه كان يحمل مع النبي صلى الله عليه وسلم اذا ودن لوضوئه وحاجته فبينما هو يتبعه بها فقال من هذا؟ فقال انا ابو هريره فقال ابغني احجارا استنفذ بها. जबल कौन है? कहा कि मैं अबू हुरैरा हूँ। कहा अच्छा 3 पत्थर ले मुझे सिजदा करना है। ولا تأتيني بعمل ولا بلوسة فأتيته بأحجار أحملها في طرف الثوب حتى وضعت إلى جنبي ثم انصرفت حتى إذا فرغ مشيت فقلت ما بال العبد والروسة؟ قال هما من طعام الجن وإنه أتاني وفد الجن نسيبين ونعم الجن فسالوني الزالا فدعوت الله له أن لا يمروا بعبد ولا بلوسة إلا وجدوا عليها طعاما. باب اسلام ابي ذر رضي الله تعالى عنه. حدثنا عبد بن عباس قال حدثنا عبد الرحمن المهدي قال حدثنا المثنى عن ابي جمره عن ابن عباس رضي الله تعالى عنه قال لما بلغ ابا ذر رضي الله تعالى عنه وبعث النبي صلى الله عليه وسلم قال يا اخي पहले बताया था, मैंने बताया था कि मनाज़िर रसूल गिलानी का किताब देख लेना। और ये इन्होंने जमाने जाहिलियत में कभी बूतों की पूजा नहीं की, इस्लाम की तलाश हक की तलाश में रहे।
ان کو تو معلوم ہوا کہ مکہ میں کوئی آدمی ہے جس نے دین کا اعلان کیا ہے، دوسرا دن وغیرہ ہے، تو تحقیقات کے لیے اس نے اپنے بھائی کو کہا، لیکن بھائی مکہ جا کر تجارت کر کے آ گیا، کوئی زیادہ تفصیل نہیں لایا، تو خود پہنچے. جی قال لأخيه كمل هذا الواجب فعلمني علم هذا الرجل الذي يظن أنه نبي يأتيه الخبر من السماء وأسمع من قوله ثم أتني. فانطلق له حتى قدم وسمع من قوله ثم نجا إلى أبي ذر فقال له رأيته يأمر بمكارم الأخلاق. میں نے دیکھا کہ اچھی اچھی باتوں کا حکم کرتے ہیں، اچھا آدمی ہے، اچھی باتوں کا حکم کرتے ہیں، بس اتنا رپورٹ کیا انہوں نے. کہ اس رپورٹ سے تو مجھے پتہ نہیں چلتا. رأيته يأمر بمكارم أخلاق وكلاما ما هو بالشعر فقال ما شفيتني مما وكلاما ما هو بالشعر، اور کچھ کلام پڑھتا ہے قرآن وہ، لیکن وہ شعر نہیں ہے، لیکن ایسا کلام پڑھتا ہے وہ. جی وكلاما ما هو بالشعر فقال ما شفيتني مما تو نے جو کہا اس سے مجھے اطمینان نہیں ہوا. فتزود وعمل شنة له فيها ماء حتى قدم مكة فأتى المسجد فالتمس النبي صلى الله عليه وسلم ولا يعرفه وكره أن يسأل عنه حتى أدركه بعض الليل استجاب فرآه علي رضي الله تعالى عنه فعرف أنه غريب. تو مسافر ہے یہاں کعبہ شریف میں لیٹا ہوا ہے، چل بھائی میرے گھر تجھے سونے کے لیے لے جاؤ. فلما رأى طبيعه فلم يسأل واحد منهما صاحبه عن شيء حتى أصبح. تم کون ہو، کہاں کے ہو، کیا ہو، کیوں آئے ہو؟ نہ حضرت علی نے اس کو پوچھا، نہ اس نے حضرت علی کو پوچھا. ثم احتمل قربته وزاده إلى المسجد وظل ذلك اليوم ولا يراه النبي صلى الله عليه وسلم حتى أمسى فعاد إلى مرجعه. حضور صلی اللہ علیہ وسلم حرم میں آئیں گے تو میں دیکھ کر پہچان میں پوچھ لوں گا، لیکن حضور صلی اللہ علیہ وسلم بھی حرم میں نہیں تشریف لائے. فعاد إلى مرجعه فمر به علي رضي الله تعالى عنه فقال أما نال للرجل أن يعلم منزله فأقامه فذهب به معه لا يسأل واحد منهما صاحبه عن شيء حتى إذا كان يوم الثالث فعاد علي رضي الله تعالى عنه مثل ذلك فأقام معه ثم قال ألا تحدثني ما الذي أقدمك؟ قال کیوں آئے ہو، کس واسطے آئے ہو، بولو تو صحیح. کیسے بولو، مجھے ڈر لگتا ہے، گھبراؤ مت، پوچھو. تو میں محمد نامی کوئی ہے آدمی، میں ان سے ملنے کے لیے آیا ہوں. کہا یار پہلے سے کہنا ہے تو میں بہت اچھا آدمی کا نام لے لیا، میں تمہیں پہنچاؤں گا، لیکن یہ شرط ہے. جی إن أعطيتني عهدا وميثاقا لترشدني ففعلت ففعل کرو تو میں بتاؤں میں کس وجہ سے آیا ہوں. جی ففعل فأخبره قال فإنه حق وهو رسول الله فإذا أصبحت فاتبعني فإني إن رأيت شيئا أخاف عليك كنت كأني أريد الماء. خطرہ ہے تو میں ایسا کروں گا. جی فإن مضيت فاتبعني حتى تدخل مدخلي ففعل فانطلق يخطو حتى دخل على النبي صلى الله عليه وسلم ودخل معه فسمع من قوله وأسلم مكانه فقال له النبي صلى الله عليه وسلم ائتي إلى قومك فأخبره حتى يأتيك أمري. قال والذي نفسي بيده لأصرخن بها بين ظهرانيهم. فخرج حتى أتى المسجد فنادى بأعلى صوته أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. ثم قام القوم فضربوا حتى سارے گرو گھنٹال کھڑے ہو گئے اور ماننے لگے حضرت ابوذر کو. وقال العباس فأكب عليه قال ويلكم ألستم تعلمون أنه من غفار وإن طريق تجاركم إلى الشام. شام میں جانے کا راستہ ہی نہیں کہ قبیلوں کے پاس سویا کر یہ مر گیا ہے تو وہ قبیلے والے ان کو جانے نہیں دیں گے. فأنقذه منهم ثم عاد من الغد لمثلها فضربوه وأثاروا إليه فأكب العباس عليه. إسلام سعيد بن زيد رضي الله تعالى عنه. حدثنا قتيبة بن سعيد قال حدثنا سفيان عن إسماعيل عن قيس. اشرح مبشرہ 10 آدمی کا جن کے حضور صلی اللہ علیہ وسلم نے جنت کی بشارت دی ہے، یہ ان میں سے ایک ہے یہ صحیح. قال سمعت سعيد بن زيد بن عمرو بن نفيل رضي الله تعالى عنه في مسجد الكوفة يقول والله لقد رأيتني وإن عمر لموثقي على الإسلام قبل أن يسلم عمر ولو أن أحدا ارفض للذي صنعتم بعثمان لكان. باب إسلام عمر بن الخطاب رضي الله تعالى عنه. حدثنا محمد كثير قال أخبرنا سفيان بن إسماعيل بن أبي خالد بن قيس بن أبي حازم عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال ما زلنا أعزة منذ أسلم عمر. حضرت عمر کے اسلام لانے کے بعد ہمیں ذرا سی ہمت آئی، طاقت آئی. حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال حدثني عمر بن محمد قال فاخبرني جدي زيد بن عبد الله بن عمر عن ابي رضي الله عنه قال بينما هو في الدار خائفا اذ جاءه العاص بن وائل السهمي وابو عمرو عليه حلة حبرة وقميص مكفوف بحرير وهو من بني سالم وهو خلفاء في الجاهلية فقال له ما بالك؟ قال زعم قومك انه سيقتلوني ان اسلمت. قال لا سبيل اليك بعد ان قالها امنت. فقال العاص فلقي الناس قد سال بهم الوادي فقال اين تريدون؟ قال فقالوا نريد هذا ابن الخطاب الذي صبا. قال لا سبيل اليك صبا یعنی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے صبا بن گئے. صبا
اس زمانے میں دین کو چھوڑ کر دوسرے دین کو اختیار کرنے والے اس سبا سے تعبیر کیا جاتا تھا، اس لیے سبا کا، ورنہ تو سبا مستقل ایک گروہ ہے. جی قال لا سبيل إليه فكر الناس. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال عمرو بن دينار سمعته قال عبد الله بن عمر رضي الله تعالى عنهما لما أسلم عمر رضي الله تعالى عنه اجتمع الناس عند داره وقالوا سبا عمر وأنا غلام فوق ظهر بيتي فجاء رجل عليه قبا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہو گئے تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کے مسلمان ہونے کی مخالفت میں مستقل ایک جلوس نکلا کافروں کا، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کے گھر کے پاس آ کر انہوں نے کہنے لگا حضرت عمر کیا ہے بدروہی ہو گئے، حضرت عمر سبا ہو گئے، حضرت عمر نے دین چھوڑ دیا. اس طریقے سے ان کافروں نے مخالفت کی. حضرت عبداللہ بن عمر کہتے ہیں میں اپنے گھر کی چھت کے اوپر چڑھ کر دیکھ رہا تھا کہ ہمارے گھر کے سامنے یہ سارے کے سارے مظاہرہ کر رہے ہیں. وأنا غلام فوق ظهر بيتي فجاء رجل عليه قباء من ديباج فقال فصبا عمر فما ذاك فأنا له جار قال فرأيت الناس تصدوا عنه فقلت من هذا قالوا العاص بن وائل. حدثنا يحيى بن سليمان قال حدثني ابن وهب قال حدثني عمر أن سالما حدثه عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال ما سمعت مرا لشيء قط يقول إني لا أظن كذا إلا كان كما يظن. بينما عمر جالس إذ مر به رجل جميل فقال لقد أخطأ ظني أو قال إن هذا على ديني في الجاهلية أو قال لقد كان كاهنهم علي الرجل فدعي له فقال له ذلك فقال ما رأيتك اليوم استقبل بي رجل مسلم قال فإني أعزم عليك إلا ما أخبرتني قال كنت كاهنهم في الجاهلية قال فما أعلم ما جاءتك به جنية. کہانت میں سے کوئی تعجب والی بات ہے جو زندگی میں ہوئی ہو تو وہ مجھے بتاؤ. جی فما أعلم ما جاءتك به جنية قال بينما أنا يوما في السوق إذ جاءتني عارف فيها الفزع فقالت ألم ترى الجن وإبلاسها ويأسها من بعد إنكاسها ولحيقها بالقلاس وأخلاسها. قال عمر صدق. بينما أنا نائم عند عاليتي إذ جاء رجل میں ان کے آلیہ کے پاس لیٹا ہوا تھا، اتنے میں ایک آدمی جنات آیا. إذ جاء رجل بعجل فذبحه فصرخ به صارخ لم أسمع صارخا قط أشد صوتا. ایسا چلایا کہ ایسا چلانا میں نے کبھی نہیں دیکھا تھا. يقول يا جليل أمر النجير أمر النجير رجل فصيح يا جليل أمر النجير رجل فصيح يقول لا إله إلا الله. حضور صلی اللہ علیہ وسلم کے متعلق وہ جنات کہہ رہا ہے. جی لا إله إلا الله. فقلت فما نشئنا أن قيل هذا نبي. حدثنا محمد بن مسنى قال حدثنا يحيى قال حدثنا اسماعيل قال حدثنا قيس قال سمعت سعيد بن زيد رضي الله تعالى عنه يقول للقوم لقد رايتني موثقي عمر على الاسلام انا واخته وما اسلم ولو ان هدى انقضى لما صنعتم بعثمان لكان محقوقا ان ينقضى. باب انشقاق القمر. حدثني عبد الله بن عبد الوهاب قال حدثنا ہوا تھا حضور صلی اللہ علیہ وسلم 13 سال مدینہ منورہ رہے، ان دنوں میں کافروں نے مطالبہ کیا تھا. جی قال حدثنا بشر بن فضل قال حدثنا سعيد بن ابي عروبه عن قتاده عن انس بن مالك رضي الله تعالى عنه ان اهل مكه سالوا رسول الله صلى الله عليه وسلم ان يريهم آية فاراهم القمر الشقتين حتى راوا حيران بينهما. حدثنا عبدان عن ابي حمزه عن الاعمش عن ابراهيم عن ابي معمر. دوسرے انبیاء کے جو معجزات ہیں وہ سب زمینی ہیں. حضور صلی اللہ علیہ وسلم کا یہ معجزہ زمینی نہیں بلکہ سمائی ہے، آسمان پر چاند کے دو ٹکڑے کر دیے. جی عن عبد الله رضي الله تعالى عنه قال انشق القمر ونحن مع النبي صلى الله عليه وسلم بمنى فقال اشهدوا وذهبت فرقة نحو الجبل. وقال ابو دعاء المسلوق عن عبد الله رضي الله تعالى عنه انشق بمكة وتابعه محمد بن مسلم عن ابن ابي نجير المجاهد عن ابي معمر عن عبد الله رضي الله تعالى عنه. حدثنا عثمان بن صالح قال حدثنا بكر بن مضر قال حدثني جعفر بن ربيعة عن عراك بن مالك عن عبيد الله بن عبد الله بن عتبة بن مسعود عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما ان القمر انشق على زمان رسول الله صلى الله عليه وسلم. حدثنا عمر بن حفص قال حدثنا ابي قال حدثنا الاعمش قال حدثنا ابراهيم عن ابي معمر عن عبد الله رضي الله تعالى عنه قال انشق القمر. باب هجرة الحبشة. وقال عائشة رضي الله تعالى عنها قال النبي صلى الله عليه وسلم اريد دار هجرتكم ذات نخل بين الافقين. مجھے تمہاری ہجرت کی جگہ دکھلائی گئی لیکن وہ یسرب تھا، لیکن حضور صلی اللہ علیہ وسلم سمجھے کہ وہ حمامہ ہے، دوسری جگہ ہے. فهاجر من هاجر قبل المدينة ورجع عامة من كان هاجر في أرض الحبشة إلى المدينة في أنام موسى وأسماء رضي الله تعالى عنهم عن النبي صلى الله عليه وسلم. حدثنا عبد الله بن محمد الجوفي قال حدثنا هشام قال أخبرنا معمر بن زهير قال حدثنا روح بن الزبير أن عبيد الله بن عدي بن الخيار أخبره أن المسور بن مخرمة وعبد الرحمن بن الأسود بن عبد يغوث رضي الله تعالى عنه قال له ما يمنعك أن تكلم خالك عثمان في أخيه الوليد بن عقبة وكان أكثر الناس في
فيما فعل بي. قال عبيد الله فانتصرت لعثمان حين خرج الى الصلاه فقلت له ان لي اليك حاجه وهي نصيحه. حضرت عثمان کو تم نصیحت، حضرت عثمان کی مخالفت شروع ہو گئی تو کہتے ہیں حضرت عثمان کو تم نصیحت کیوں نہیں کرتے؟ حضرت عثمان تمہارے رشتہ دار ہیں. اگر ایک مرتبہ نماز کے لیے جا رہے تھے تو حضرت عثمان مل گئے تو میں نے نصیحت کا موقع سمجھ کر میں نے ان کو نصیحت کی. وهي نصيحة فقال أيها المرء أعوذ بالله منك. فانصرفت فلما قضيت الصلاة جلست إلى المسور وإلى ابن عبد يغوص فحدثتما بالذي قلت لعثمان فقال قد قضيت الذي كان عليك. فبينما أنا جالس معهما إذ جاءني رسول عثمان فقال لي قد ابتلاك الله فانطلقت حتى دخلت عليه فقال ما نصيحتك التي ذكرت عنها؟ قال فشهدت ثم قلت إن الله بعث محمدا وأنزل عليه الكتاب وكنت ممن استجاب لله ورسوله. آپ ان لوگوں میں ہیں جنہوں نے اللہ اور اس کے رسول کی بات کو مانا. حضرت عثمان کو کہا وكنت ممن استجاب لله ورسوله صلى الله عليه وسلم وآمنت به وحاجت الهجرتين الأوليين وسعيد رسول الله صلى الله عليه وسلم ورأيت هديه وقد أكثر الناس في شأن الوليد بن عقبة. ولید ابن عقبہ کا یہ لوگ بہت اعتراض کرتے ہیں اور آپ نے ولید ابن عقبہ کو بڑا اونچا عہدہ دے رکھا ہے، بڑا کام سپرد کر رکھا ہے. یہی سوچا تھا میں جب آپ کو کہہ رہا ہوں کہ ایسا نہیں کرنا چاہیے. جی فحق عليك أن تقيم عليه الحد. فقال لي يا ابن أخي أدركت رسول الله صلى الله عليه وسلم؟ قال قلت لا ولكن. اب حضرت عثمان اس سے پوچھتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم کو تم نے دیکھا، حضور صلی اللہ علیہ وسلم کا زمانہ تم نے پایا؟ کہا کہ نہیں. قلت لا ولكن قد خلص إلي من عملي ما خلص إلى العذراء في سترها. فقال فتشهد عثمان فقال إن الله قد بعث محمدا بالحق وأنزل عليه الكتاب وكنت ممن استجاب لله ورسوله وآمنت بما بعث به محمد وحاجت الهجرتين الأوليين كما قلت وسعيد رسول الله صلى الله عليه وسلم وبايعته والله ما عصيته ولا غششته حتى توفاه الله. کے ساتھ بیعت کرنے کے بعد میں نے کبھی بیعت کی خلاف ورزی نہیں کی، کبھی حضور صلی اللہ علیہ وسلم کے حکم کی خلاف ورزی نہیں کی. ثم استخلف الله أبا بكر فوالله ما عصيته ولا غششته. اسی طرح حضرت ابوبکر کی مخالفت نہیں کی، حضرت عمر کی بھی مخالفت نہیں کی. ثم استخلف عمر فوالله ما عصيته ولا غششته حتى توفاه الله. ثم استخلفت أفليس. مجھے امیر بنایا گیا ہے تو کیا میرا اتنا بھی حق نہیں ہے کہ میں ذرا غور کروں، سوچوں اور اطمینان سے کروں؟ برابر تو نہیں ہو سکتا میں. أفليس لي عليكم من الحق مثل الذي كان لي عليه؟ قال بلى. قال فما هذه الأحاديث التي کیا یہ بات ہے جو تم میرے خلاف اعتراض کرتے رہتے ہو؟ یوں نہیں کیا، یوں نہیں کیا، یوں نہیں کیا، یوں نہیں کیا عثمان نے. جی فأما ما ذكرت من شأن الوليد بن عقبة. ولید بن عقبہ کا جہاں مسئلہ ہے وہ میرے سامنے ہے، لیکن میں کرتا ہوں ذرا ٹھہر تو صحیح. ایک ہی دن عادیہ سب ہو جانا چاہیے، کیسے صحیح ہو سکتا ہے؟ فسنأخذه فيه إن شاء الله بالحق. قال فجدل الوليد 40 جلدة وأمر عليا أن يجلده وكان وهو يجلده. وقال يونس بن أخي الزهري عن الزهري أفليس لي عليكم من الحق مثل الذي كان له؟ حدثني محمد بن مسنى قال حدثنا يحيى بن هشام قال حدثني أبي عن عائشة رضي الله تعالى عنها أن أم حبيبة وأم سلمة رضي الله تعالى عنهما ذكرتا كنيسة رأيناها بالحبشة فيها تسابيح. جو کنیسہ دیکھی تھی اس کی بات کر رہی تھی وہ. فذكرتا للنبي صلى الله عليه وسلم فقال إن أولئك إذا كان فيهم الرجل الصالح فمات بنوا على قبره مسجدا وصوروا فيه تلك الصور أولئك شرار الخلق عند الله يوم القيامة. حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا إسحاق بن سعيد السعيدي عن أبيه عن أم خالد بنت خالد قالت قدمت من أرض الحبشة وأنا جويرية فكساني رسول الله صلى الله عليه وسلم خميسة لا أعلام وجعل مجھے کرتا پہنایا. چھوٹی بچی تھی اور چھوٹے بچوں کو کپڑے بہت پسند ہوتے ہیں، اس وجہ سے کہا کہ وہ کرتا مجھے بہت اچھا لگا. فجعل رسول الله صلى الله عليه وسلم يمسح الأعلام بيده ويقول سنا سنا. قال الحميدي يعني حسن حسن. حدثنا يحيى بن حماد قال حدثنا معاوية بن سليمان عن إبراهيم عن القبة عن عبد الله رضي الله عنه قال كنا نسلم على النبي صلى الله عليه وسلم ويسلم فيرد علينا فلما رجعنا من عند النجاشي سلمنا عليه فلم يرد علينا قلنا يا رسول الله. کے زمانے میں پہلے نمازی میں سلام کرتے تھے اور نمازی میں سلام کا جواب وغیرہ بھی ملتا تھا. جب ہم حبشہ سے لوٹے تو میں نے سلام کیا تھا، مجھے صلی اللہ علیہ وسلم نے سلام کا جواب نہیں دیا. اب مجھے ہونے لگا کہ بھائی مجھے صلی اللہ علیہ وسلم نے جواب کیوں نہیں دیا،
ناراض ہے، میری کوئی بات پہنچی، وہ سارا میرا ذہن میں آنا شروع ہو گیا. جی قلنا یا رسول اللہ انا كنا نسلم عليك فترد علينا قال ان في الصلاه شغلا فقلت لابراهيم كيف تسلم وانت قال ارد في نفسي. حدثنا محمد على قال حدثنا اسامه قال حدثنا بريد بن عبد الله عن ابي هريره عن ابي موسى رضي الله تعالى عنه قال بلغنا مخرج النبي صلى الله عليه وسلم ونحن باليمن فركبنا سفينه فالقتنا سفينتنا الى النجاشي بالحبشه. وہ کشتی میں ہم آئے، وہ کشتی جدہ پہنچنے کے بدلہ حبشہ پہنچ گئی. جی فوافقنا جعفر بن ابي طالب فاقمنا معه حتى قدمنا فوافقنا النبي صلى الله عليه وسلم حين افتتح خيبر فقال النبي صلى الله عليه وسلم لكم انتم يا اهل السفينه هجرتان. باب موت النجاشي. حدثنا ابو نبي قال اخبرنا ابن عيينة عن ابن جريج عن عطاء نبی ہجری کا انتقال ہوا، اسامہ اس کا نام تھا، اور وہ مسلمان ہو گیا تھا اور اس نے اسلام کو چھپایا تھا. جی عن جابر رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم حين مات النجاشي مات اليوم رجل صالح فقوموا فصلوا على اخيكم اصحابه. حدثنا عبد الله بن محمد قال حدثنا يزيد بن زريع قال حدثنا سعيد قال حدثنا قتادة عن عطاء حدثهم عن جابر بن عبد الله الانصاري رضي الله تعالى عنهما ان النبي الله صلى الله عليه وسلم صلى على النجاشي فصففنا وراءه فكنت في الصف الثاني او الثالث. حدثني عبد الله بن ابي شيبة قال حدثنا يزيد عن سليم بن حيان قال حدثنا سعيد بن ميناء عن جابر بن عبد الله رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم صلى على اصحاب النجاشي فكبر اربعا تابعه عبد الصمد. حدثنا زهير بن حرب قال حدثنا يعقوب بن ابراهيم قال حدثنا ابي صالح عن ابن شهاب قال حدثني ابو سلمة بن عبد الرحمن بن المسيب ان ابا هريرة رضي الله تعالى عنه اخبرهما ان رسول الله صلى الله عليه وسلم نعى له النجاشي. موت کی خبر دینا، نجاشی کی موت کی خبر حضور صلی اللہ علیہ وسلم نے دی. نعى له النجاشي صاحب الحبشة في اليوم الذي مات فيه وقال استغفروا لاخيكم. وعن سعيد عن ابن شهاب قال حدثني سعيد بن المسيب ان ابا هريرة رضي الله تعالى عنه اخبرهم ان رسول الله صلى الله عليه وسلم صف بهم في المصلى فصلى عليه وكبر عليه اربعا. باب تقاسم المشركين على النبي صلى الله عليه وسلم. حدثنا عبد العزيز بن عبد الله قال حدثني ابراهيم بن سعد عن ابن شهاب عن ابي سلمة بن عبد الرحمن عن ابي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم حين اراد حنينا منزلنا غدا ان شاء الله بخيف بني كنانة حيث تقاسموا على الكفر. باب قصة ابي طالب. حدثنا مسدد قال حدثنا يحيى بن سفيان قال حدثنا عبد الملك قال حدثنا عبد الله بن الحارث قال حدثنا العباس بن عبد المطلب رضي الله تعالى عنه قال النبي صلى الله عليه وسلم ما اغنيت عن عمك فانه كان يحوطك ويغضب لك. قال وفي حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کہا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ کے چچا ابو طالب، انہوں نے آپ کے لیے بہت ہی محنت کی، بہت ہی خدمت کی، بہت ہی ایمان دلایا تھے، آپ کے ساتھ اتنا اچھا سلوک کرنے کا تو بدلہ ملے گا ان کو. کہا کہ ہاں سب سے کم جہنم میں جو عذاب ہوتا ہے وہ اس کو ہوگا، یعنی صرف وہ 2 جوتے پہنا دیے جائیں گے، لیکن وہ اس کو یوں محسوس ہوگا کہ سب سے زیادہ سزا، سب سے زیادہ آگ مجھے ہی لگائی جا رہی ہے. جی وفي زحزاح من النار ولولا ان انا لكان في اگر میں نہ ہوتا تو پھر وہ جہنم پہ چل گیا، جہنم کی کوئی بات نہیں. ولولا انا لكان في الدرك الاسفل من النار. حدثنا محمود قال حدثنا عبد الرزاق قال اخبرنا معمر بن الزهري عن ابن المسيب عن ابي رضي الله تعالى عنه ان ابا طالب لما حضرته الوفاه جب ان کو وفات کا وقت قریب ہوا تو حضور صلی اللہ علیہ وسلم ان کے پاس تشریف لے گئے اور یہ کر کے کہ چلو بھائی چچا نے پوری زندگی بہت ساتھ دیا ہے، آخری وقت میں اگر وہ کلمہ پڑھ لے تو میں پھر قائم بننا اللہ تبارک و تعالیٰ سے مغفرت کے لیے سفارش کروں گا. لیکن وہاں گئے تو 2 گھنٹہ اور بیٹھے ہوئے تھے، اس لیے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی کوشش کامیاب نہیں ہوئی اور وہ کفر کے اوپر ان کی وفات ہوئی. حضرت علی کے والد ہیں یہ. جی دخل علی النبی صلی اللہ علیہ وسلم وعنده ابو جهل فقال اي عمي قل لا اله الا الله كلمه احاج لك بها عند الله. فقال ابو جهل وعبد الله بن ابي اميه يا ابا طالب ترغب عن مله عبد المطلب فلم يزال يكلماه حتى قال اخر شيء كلمهم به على مله عبد المطلب. فقال النبي صلى الله عليه وسلم لا استغفرن لك ما لم انه عنك. سے روکا نہیں جائے گا وہاں تک، لیکن پھر روک دیا گیا کہ کافرین کے لیے جو کفر پر مرے ہیں ان کے لیے مغفرت کی دعا کرنا جائز نہیں ہے. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنه أصحاب الجحيم ونزلت إنك لا تهدي من أحببت. حدثنا عبد الله بن يوسف قال حدثنا ليس قال حدثنا ابن الحاج عن عبد الله بن خباب عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم وذكر عنده عمه فقال لعله تنفعه الشفاعة يوم القيامة فيجعل في زحزاح من النار يبلغ كعبيه يغلي منه دماغه. حدثنا ابراهيم بن حمزه قال حدثنا ابن ابي حازم والدراوردي عن يزيد بهذا وقال يعلي منه دماغه يغلي منه بولان ما يعني ابلنا
جوتے پہنے ہوں گے لیکن اس جوتے کی گرمی سے دماغ کیا ہے چائے کی پتیلی کی طرح ابل رہا ہوگا. يغلي من دماغه. باب حديث الإسراء وقول الله تعالى سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى. حدثنا يحيى بن اسراء کب ہوا تھا اس میں اختلاف ہے. بعض حضرات کہتے ہیں سمجھری 10 میں، بعض حضرات کہتے ہیں دہلی سے 11 میں، بعض حضرات کہتے ہیں بعد میں. حضرت خدیجہ پورا رضی اللہ تعالیٰ عنہ کے انتقال کے بعد ہوا ہے ایک قول، اور دوسرا قول ہے کہ نہیں حضرت خدیجہ بھی تھی اور حضرت خدیجہ نے بھی 5 نماز پڑھی ہے. جی حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس بن قيل عن ابن شهاب قال حدثني ابو سلمة بن عبد الرحمن سمعت جابر بن عبد الله رضي الله تعالى عنه انه سمع رسول الله صلى الله عليه وسلم يقول لما كتبني قريش كنت في الحجر فجعل الله لي بيت المقدس فطفقت. حضور صلی اللہ علیہ وسلم نے جب کہا کہ میں رات رات ہو کر آیا ہوں تو کافروں نے انکار کر دیا. ابو جہل نے بھی انکار کیا. حضرت ابوبکر صدیق کے پاس گئے کہ آج تو میں ایسی خبر لایا ہوں، آج تو میں ایسی خبر لایا ہوں کہ جس کو تم بھی جھوٹ سمجھو گے. کیا حضور صلی اللہ علیہ وسلم نے کہا کہ میں رات ہی رات بیت المقدس گیا، ساتواں آسمان گیا اور وہاں سے رات ہی رات واپس آ گیا. یار کتنا جھوٹ سمجھ میں نہیں. ایک ہی آدمی اتنی دیر میں آ جاتا ہے جا جاتا ہے. حضرت ابوبکر صدیق نے کہا کہ اگر حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے تو سچ. اس وجہ سے حضرت ابوبکر کو صدیق کا لقب ملا. بہرحال جب کافرین نے کہا اچھا بتاؤ کتنی سیڑھیاں ہیں نیچے، روزانہ تم چڑھ کے آتے ہو کتنی سیڑھیاں ہیں؟ ارے کتنی سیڑھیاں ہیں؟ کون سیڑھیاں گنتا ہے؟ حالانکہ روزانہ چڑھ کر آتے ہیں. تو ایک مرتبہ حضور صلی اللہ علیہ وسلم گئے تو وہاں کتنی کھڑکیاں ہیں، کتنے دروازے ہیں، وہ کہاں گننے جائیں گے؟ تو انہوں نے کہا کہ چل میں نے بیت المقدس دیکھا ہے. کہا کتنی کھڑکیاں ہیں، کتنے دروازے ہیں؟ مجھے تھوڑا معلوم تھا. اللہ تعالیٰ نے پورا نقشہ میرے سامنے کر دیا اور میں گن کر 1 2 3 4 5 6 کھڑکیاں ادھر ہے، 6 کھڑکیاں ادھر. اس طریقے سے میں بتانے لگا. تو کہتا ہے فجل اللہ علیہ، اللہ تعالیٰ نے کھول دیا میرے لیے فجل اللہ علیہ بیت المقدس فتفقت اخبرهم عن آیاتی وانا اور ان کو دیکھ دیکھ کر میں بتانے لگا کہ بیت المقدس میں کیا ہے. باب المعراج. حدثنا عبد بن خالد عروج کے معنی میں وہاں سے آسمان کی طرف چڑھنے کو معراج سے تعبیر کیا جاتا ہے. حدثنا عبد بن خالد قال حدثنا حمام بن يحيى قال حدثنا قتادة عن انس بن مالك عن مالك بن سعد رضي الله تعالى عنه ان نبي الله صلى الله عليه وسلم حدثه عن ليلة مسري به بينما انا في الحديث وربما قال في الحج مضطجعا اذا اتاني آت فقد قال وسمعت يقول فشق ما بين هذه الى هذه فقلت للجارود وهو الى جنب. مبارک کو شیر آ گیا اور اس میں سے حکمت اور ایمان کی باتیں بھری. اس کی استدلال بڑھائی گئی اس لیے کہ سراپا نورانیت میں جا رہے ہیں، کہیں کیا ہے شوق نہ لگ جائے. جی فقلت للجارود وهو الى جنب ما يعني به قال من شغلة نحري الى شعرتي وسمعت يقول من قصي الى شعرتي فاستخرج قلبي ثم اوتيت بتصديق من ذلك ممنوعة الايمان فغسل قلبي ثم حشي ثم اعيد ثم اوتيت چار مرتبہ سر صدر کیا گیا. جی ثم اوتيت بدابة دون البغل وفوق الحمار ابيض فقال له الجارود هو البراق يا ابا حمزة قال انس نعم يضع خطوه حتى اقصى طرفه وہ قدم مانا جان پر نظر پہنچے اور تیز رفتار سے چلنے لگے. فحملت عليه فانطلق بجبريل عليه السلام حتى اتى السماء الدنيا فاستقنا فقيل من هذا قال جبرائيل قيل وما قال محمد قيل وقد ارسل اليه قال نعم قيل مرحبا به فنعم المجيء جاء ففتح فلما خلصت فإذا فيها آدم عليه السلام فقال هذا أبوك آدم فسلم عليه فسلمت عليه فرد السلام ثم قال مرحبا بالابن الصالح والنبي الصالح ثم صعد حتى السماء الثانية فاستفتح قيل من هذا قال جبريل قيل وما قال محمد قيل وقد أرسل إليه قال نعم قيل مرحبا به فنعم المجيء جاء ففتح فلما خلصت إذا يحيى وعيسى عليهما السلام وهما ابن الخالة ماسیجات بھائی تھے. قال هذا يحيى وعيسى فسلم عليهما فسلمت فرد ثم قال مرحبا بالابن الصالح والنبي الصالح ثم صعد به إلى السماء الثالثة فاستفتح قيل من هذا قال جبريل قيل وما قال محمد قيل وقد أرسل إليه قال نعم قيل مرحبا به فنعم المجيء جاء به ففتح فلما خلصت إذا يوسف عليه
السلام قال هذا يوسف فسلم عليه فسلمت عليه فرد ثم قال مرحبا بالاخ الصالح والنبي الصالح ثم صعد به حتى اتى السماء الرابعه فاستفتى قيل من هذا قال جبريل قيل ومعه قال محمد قيل او قد ارسل اليه قال نعم قيل مرحبا به فنعم المجيء جاء ففتح فلما خلصت الى ادريس عليه السلام قال هذا ادريس فسلم عليه فسلمت عليه فرد ثم قال مرحبا بالاخ الصالح والنبي الصالح ثم صعد به حتى اتى السماء الخامسه فاستفتى قيل من هذا قال جبريل قيل ومعه قال محمد قيل وقد ارسل اليه قال نعم قيل مرحبا به فنعم المجيء جاء فلما خلصت فاذا هو هارون عليه السلام قال هذا هارون فسلم عليه فسلمت عليه فرد ثم قال مرحبا بالاخ الصالح والنبي الصالح ثم صعد حتى اتى السماء الثالثه ثم صعد بي حتى اتى السماء السادسه فاستفتى قيل من هذا قال جبريل قيل ومن معه قال محمد قيل وقد ارسل اليه قال نعم قال مرحبا به فنعم المجيء جاء فلما خلصت فاذا موسى عليه السلام قال هذا موسى فسلم عليه فسلمت عليه فرد ثم قال مرحبا بالاخ الصالح والنبي الصالح فلما تجاوزت بقى میں ذرا سا آگے بڑھ گیا تو حضرت موسیٰ علیہ السلام رونے لگے. اس کی وجہ بتائی تھی کہ حضرت موسیٰ حسد بھی نہیں روئے تھے. تعجب میں کہتے کہ چھوٹا سا چھوکرا کل کا اللہ تعالیٰ نے کتنا اونچا ان کو مقام دے دیا. قيل له ما يبكي قال أبكي لأن غلاما بعث بعدي يدخل الجنة من أمتي أكثر من يدخلها من أمتي ثم صعد بي إلى السماء السابعة فاستفتى جبريل قيل من هذا قال جبريل قيل وهو معك قال محمد قيل وقد بعث إليه قال نعم قال مرحبا به فنعم المجيء جاء فلما خلصت فإذا إبراهيم عليه السلام قال هذا أبوك فسلم عليه قال فسلمت عليه فرد السلام قال مرحبا بالابن الصالح والنبي الصالح ثم حضرت ابراہیم کے بیٹے تھے اس لیے ابن کہا. ثم رفعت إلى سدرة المنتهى فإذا نبقها مثل قلال حجرة وإذا ورقها مثل آذان الفيلة قال هذه سدرة ہاتھی کے کان کی طرح. قال هذه سدرة المنتهى وإذا أربعة أنهار نهران باطنان ونهران ظاهران فقلت ما هذان يا جبريل قال أما الباطنان فنهران. سدرۃ المنتہا کو سدرۃ المنتہا کیوں کہتے ہیں؟ میں نے تمہیں پہلے بتایا تھا کہ یہاں سے جو بھی کام ہوتا ہے وہ سدرۃ المنتہا پر پہنچتا ہے اور پھر اگر اللہ تعالیٰ قبول کر لے گا سدرۃ المنتہا سے آگے چلا جاتا ہے. اللہ تبارک و تعالیٰ کی طرف سے جو احکامات ہیں وہ بھی سدرۃ المنتہا پر آ کر رکتے ہیں اور پھر سدرۃ المنتہا کے بعد پھر دنیا میں ترتیب کے ساتھ دنیا میں آتے ہیں. تو گویا کہ سدرۃ المنتہا ایک آخری پلیٹ فارم ہے دنیا والوں کے لیے بھی اور سما والوں کے لیے بھی. جی اما الباطنان فنهران في الجنة واما الظاهران فالنيل والفرات ثم رفع لي البيت المعمور ثم أوتيت بماء من خمر وإناء من لبن وإناء من عسل فأخذت اللبن فقال هي الفطرة أنت عليها وأمتك ثم فرضت علي الصلوات 50 صلاة كل يوم فرجعت فمررت على موسى عليه السلام فقال بما أمرت؟ قال أمرت ب50 صلاة كل يوم قال إن أمتك لا تستطيع 50 صلاة كل يوم وإني والله قد جربت الناس قبلك. وعالجت بني إسرائيل أشد المعالجة فرجي إلى ربك فاسأله التخفيف لأمتك فرجعت فوضع عني 10 فرجعت إلى موسى فقال مثله فرجعت فوضع عني 10 فرجعت إلى موسى فقال مثله فرجعت فوضع عني 10 فرجعت إلى موسى فقال مثله فرجعت فأمرت ب10 صلوات كل يوم فرجعت فقال مثله فرجعت فأمرت ب5 صلوات كل يوم فرجعت إلى موسى فقال بما أمرت؟ قلت أمرت ب5 صلوات كل يوم قال إن أمتك لا تستطيع 5 صلوات كل يوم وإني قد جربت الناس قبلك وعالجت بني إسرائيل أشد المعالجة فرجي إلى ربك فاسأله التخفيف لأمتك قال سألت ربي حتى استحييت ولكني أرضى أصلي. مجھے شرم آئی کہ اگر میں اب بھی گیا 5 تھی وہ بھی ختم ہو گئے کیا لے کر جاؤں گا. اور پھر انہوں نے سن لیا تھا تم 5 پڑھو ہم 50 کا ثواب دیں گے. اس لیے حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت موسیٰ کے کہنے کے باوجود اب تک تو جاتے رہے لیکن اب حضور صلی اللہ علیہ وسلم نے ارادہ کر لیا کہ اب قوم کرانے کے لیے مجھے نہیں جانا ہے. سألت ربي حتى استحييت ولكني أرضى وأسلم. قال فلما جاوزت نادى مناد أمضيت فريضتي وخففت عن عبادي. حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا عمرو بن كبار عن ابن عباس رضي الله تعالى عنه في قوله تعالى وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة للناس قال هي رؤيا عين وليها رسول الله صلى الله عليه وسلم ليلة أسري به إلى بيت المقدس قال والشجرة الملعونة في القرآن قال هي شجرة الزقوم. باب وفود الأنصار إلى النبي صلى الله عليه وسلم بمكة وبيعته فتح مکہ کے بعد پھر جب وفود کا آنا شروع ہو گیا اس وفود کی تفصیل تمہارے سامنے آ رہی ہے.
حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس بن بكير عن ابن شهاب وحدثنا احمد بن صالح قال حدثنا عن بسط قال حدثنا يونس بن شهاب قال اخبرنا عبد الرحمن بن عبد الله بن كعب بن مالك ان عبد الله بن كعب وكان قائد كعب حين عمي قال نابینا ہو گئے تھے. قال سمعت كعب بن مالك رضي الله تعالى عنه يحدث حين تخلف عن النبي صلى الله عليه وسلم في غزوة تبوك بطوله. قال ابن بكير في حديثه ولقد شهدت مع رسول الله صلى الله عليه وسلم ليلة العقبة حين تواثقنا على الاسلام وما ليلۃ العقبہ وہ دو راتیں 2 سال تک حضور صلی اللہ علیہ وسلم مکہ مکرمہ میں حج کے لیے لوگ آتے تھے, ان کو دعوت دینے کے لیے جایا کرتے تھے. اس وقت مدینہ منورہ سے کچھ لوگ آئے تھے, حضور اکرم صلی اللہ علیہ وسلم پہاڑ میں رات کے اندھیرے میں ان کو دعوت دینے کے لیے گئے. یہ لیلۃ العقبہ پہلا ہے. پھر دوسرے سال لیلۃ العقبہ ثانیہ ہے. پھر اس میں حضور صلی اللہ علیہ وسلم کے ساتھ عہد و معاہدہ ہوا اور اس پر حضور صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ ہجرت کر کے تشریف لے گئے. جی وما احب ان لي بها مشهد بدر وان كانت بدر اذكر في الناس منها. حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال كان عمرو يقول سمعت جابر بن عبد الله رضي الله تعالى عنه يقول شهد بي خلايا العقبه. قال ابو عبد الله رحمه الله تعالى قال ابن عيينة احدهما البراء بن معرور. حدثنا ابراهيم بن موسى قال اخبرنا هشام عن ابن جريج اخبره قال عطاء قال جابر انا وابي وخالي من اصحاب العقبه. حدثنا اسحاق بن منصور قال اخبرنا يعقوب بن ابراهيم قال حدثنا ابن اخي ابن شهاب عن عمي قال اخبرني ابو ادريس عائد الله انه عباده بن الصامت رضي الله تعالى عنه من الذين شهدوا بدرا مع رسول الله صلى الله عليه وسلم ومن اصحاب ليله العقبه. اخبرنا ان رسول الله صلى الله عليه وسلم قال وحوله اشاره من اصحابه تعالوا بايعوني على ان لا تشركوا بالله شيئا. یہ عقبہ ثانیہ کے وقت حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ان سے بیعت کی اور ان سے وعدہ لیا. تعالوا بايعوني على ان لا تشركوا بالله شيئا ولا تسرقوا ولا تزنوا ولا تقتلوا اولادكم ولا تأتوا بالبهتان تفترونه بين ايديكم وارجلكم ولا تعصوني في معروف فمن وفى منكم فاجروا على الله ومن اصاب من ذلك شيئا فوقيه في الدنيا فهو له كفاره ومن اصاب من ذلك شيئا. کسی گناہ کی وجہ سے تکلیف آ جائے, گناہ کی وجہ سے, تو یہ تکلیف اس کے لیے کفارہ ہو جائے گی یا نہیں, اس سے معلوم ہوتا ہے وہ کفارہ ہوگی. ومن اصاب من ذلك شيئا فصدره الله فامره الى الله ان شاء عاقبه وان شاء عفا عنه. قال فبايعته على ذلك. حدثنا قتيبة قال حدثنا ليس عن يزيد بن ابي حبيب عن ابي الخير عن السنابحي عن عبادة بن ثابت رضي الله تعالى عنه انه قال اني من النقباء الذين بايعوا رسول الله صلى الله عليه وسلم. اني من النقباء, میں ان نقیبوں میں سے ہوں جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے ساتھ مینا کی وادی میں رات کو معاہدہ کیا تھا. إني من النقباء الذين بايعوا رسول الله صلى الله عليه وسلم وقال بايعنا على أن لا نشرك بالله شيئا ولا نزني ولا نسرق ولا نقتل النفس التي حرم الله إلا بالحق ولا ننتهب ولا نعصي بالجنة إن فعلنا ذلك فإن غشينا من ذلك شيئا كان قضاء ذلك إلى الله. باب تزويج النبي صلى الله عليه وسلم عائشة رضي الله تعالى عنها. صلی اللہ علیہ وسلم کا حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا کے ساتھ نکاح. اور یہ بھی تو پہلے تمہیں بتایا گیا تھا کہ حضور صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک 25 تھی اور حضرت خدیجہ کبریٰ رضی اللہ عنہ کی عمر کی عمر مبارک 40 سال تھی. 15 سال کا فرق تھا. پھر وہ 2 مرتبہ پہلے شادی بھی ہو چکی تھی. تیسری ماہ حضور صلی اللہ علیہ وسلم کنوارے تھے. بہرحال پہلی شادی حضرت خدیجہ کبریٰ کے ساتھ ہوئی اور حضرت خدیجہ کبریٰ کے ساتھ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی شادی ہوئی اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم پوری جوانی 25 سال سے لے کر 50 سال تک اور میں حضرت خدیجہ کبریٰ رضی اللہ عنہ کے ساتھ نکالی. ایسے آدمی کو تم کیا کہو گے جو اپنے نفس کے اوپر بڑا کنٹرول والا عقیدہ کہا جاتا ہے, لیکن کم وقت عقل بہت اللہ حضور صلی اللہ علیہ وسلم کی نکاح کی وجہ سے عیاش قرار دے دینا اللہ تعالیٰ نے رہتا ہے. بہرحال حضرت خدیجہ کبریٰ رضی اللہ عنہ جہاں پر زندہ رہی, میں 40 سال سے لے کر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی عمر مبارک کتنی ہوئی؟ 63 سال کے بعد ان صلی اللہ علیہ وسلم شادی کی تھی. 53 یہ کتنا 63 بتا رہا ہے. یہ ہے کہ تم لوگوں کو حضور صلی اللہ علیہ وسلم کی تفصیلات بھی معلوم ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی 25 سال کی عمر میں شادی کی اور پھر حضور صلی اللہ علیہ وسلم 25 سال حضرت خدیجہ کبریٰ کے ساتھ رہے, کوئی شادی نہیں کی. 50 سال کی عمر ہو گئی. پھر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے زمانے میں
यानी जब हज़रत खदीजा कुबरा का इंतकाल हो गया हिजरत से पहले 10वें साल समझ में, उस वक्त हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत सौदा के साथ निकाह किया और हज़रत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा के साथ निकाह किया, लेकिन रुखसती नहीं हुई, रुखसती मदीना मुनव्वरा जाकर हुई। समझ में आया? अब उसी को जिक्र करना तजवीज़ुन नबी बाबू तजवीजुन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आयशा रज़ियल्लाहु तआला अन्हा व क़ुदूमी अल-मदीना व बिनाहु बिहा। और मदीना में हज़रत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु अन्हा की रुखसती हुई। जी حدثني فروة بن أبي المغراء قال حدثني علي بن مسلم عن هشام عن أبي عائشة رضي الله تعالى عنها قال تزوج النبي صلى الله عليه وسلم وأنا بنت 6 साल की उम्र थी उस वक्त मेरा निकाह हो गया। आज कभी चल रहा है, हालांकि मक्का मुकर्रमा में गर्मी और खजूर खाने की वजह से 6 साल की उम्र में बाद जगह एक तो है हमारे यहाँ के 10-12 साल के लड़के और एक दूसरे क्या हैं अमेरिका यूरोप के 10-12 साल के लड़के को देखो कैसे होते हैं। जी وقدمنا المدينة فنزلنا في بني الحارث بن الخزرج मदीना में आने के बाद हारिस इब्न खजरत के पास इन हज़रत आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा, हज़रत अबू बकर सिद्दीक़ रज़ियल्लाहु तआला अन्हु वगैरह का क़याम रहा। فوعدت فمرق شعري فوفى جميمة فاتتني और फिर मैं खेल रही थी, 9 साल की बच्ची थी, बालिग हो गई थी, लेकिन 9 साल का मिजाज तो बचपना होता है, बच्चे के साथ खेल रही थी। मुझे कुछ लोग औरतें आई और आकर चल घर ले गई। घर ले जाकर मैंने बाल दुरुस्त किए, कपड़े वपड़े दुरुस्त किए और वो बहुत मुबारकबादी दे रही थी। मुझे कुछ पता ही नहीं हो क्या रहा है। जी فاتتني أمي أم رومان وإني لفي رجوحة ومعي صواحب لي فصرخت بي فأتيتها ما أدري ما تريد بي فأخذت بيدي حتى أوقفتني على باب الدار وإني لأنهج حتى سكن بعض نفسي ثم أخذ شيئا مما भी गई थी कि अचानक ये सारा क्या हुआ, दरवाजे तक पहुंची तब जाकर मुझे कुछ सुकून हुआ। जी ثم أخذ شيئا مما فمسحت به وجهي ورأسي ثم أدخلت الدار चेहरा तर्जुमा तो नहीं करना चाहिए, गलत तर्जुमा होगा। मेकअप वगैरह किया, मेकअप नहीं दुरुस्त किया, चेहरा वगैरह साफ सुथरा किया। जी ثم أدخلت الدار فإذا نسوة من الأنصار في البيت فقلنا على الخير والبركة ये कहने लगी। मेरी समझ में नहीं आ रहा कि भाई क्या खैर है क्या बरकत है। अरे मुबारक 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 के साथ कलम कहते हैं, तो वहाँ कहने लगा खैर और बरकत। فقلنا على الخير والبركة وعلى خير طائر فأسلمتني إليهن فأصلحنا शुरू कर दिया उधर, यानी लड़की वालों की तरफ से लड़के वालों के हुजूर में पहुंच गई। فأصلحنا من شأني فلم يروني إلا رسول الله صلى الله عليه وسلم ضحى فأسلمني إليه मुझे सुकून कर दिया हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास दुहा के वक्त, चास के वक्त। وأنا يومئذ بنت 9 سنين 30 क्या होता है, 9 साल की थी, 90 साल की कहाँ के थी। मैं उस 9 साल की उम्र से मेरी जब मुझे हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम की खिदमत में पेश किया गया। وأنا يومئذ بنت 9 سنين حدثنا معلى قال حدثنا وهيب عن هشام بن عروة عن أبي عائشة رضي الله تعالى عنها أن النبي صلى الله عليه وسلم قال لها أريد في ने फरमाया कि मुझे ख्वाब में 2 मरतबा दिखलाया गया था, फरिश्ते आए थे और बताया कि देखो इस तस्वीर को देखो, ये तुम्हारी बीवी है। अच्छा चलो अगर है तो अल्लाह करेगा। जी أرى أنك في سرقة من حرير ويقول هذه امرأتك فأكشف عنها فإذا هي أنت فأقول إياك هذا من عند अगर ये الله है अल्लाह की तरफ से तो होके रहेगा। चलो حدثني عبيد بن إسماعيل قال حدثنا أبو أسامة عن هشام عن أبي قال توفيت خديجة رضي الله تعالى عنها قبل مخرج النبي صلى الله عليه وسلم إلى المدينة ب3 سنين। सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीना जाने से पहले 3 साल पहले हज़रत खदीजा का इंतकाल हुआ, यानी हिजरत के से 3 साल पहले हज़रत खदीजा का इंतकाल हो गया। فلبث سنتين أو قريبا من ذلك ولك عائشة 2 साल तक हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने किसी से शादी नहीं की, फिर हज़रत सौदा से शादी की। जी ولك عائشة وهي بنت 6 سنين ثم بنى بها وهي بنت 9 سنين। باب هجرة النبي صلى الله عليه وسلم وأصحابه إلى المدينة। وقال عبد الله بن सल्लल्लाहु अलैहि वसल्लम और सहाबाए किराम को जब हिजरत की इजाज़त हो गई तो सबको कहा कि हिजरत करो, तो वो सब मदीना पहुँचने शुरू हो गए, हज़रत उमर वगैरह सब। लेकिन हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को जब तक इजाज़त न हो वहाँ तक जा नहीं सकते थे, इस वजह से हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम नहीं गए। जी وقال عبد الله بن زيد وابو هريره رضي الله تعالى عنهما عن النبي صلى الله عليه وسلم لولا الهجرة لكنت امرأ من الانصار. وقال ابو موسى رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم رايت في المنام اني اهاجر من مكة الى ارض को बतलाया गया, लेकिन वो बहुत खजूरों का दरख्त था, लोगों में मशहूर था,
کہ اس وقت یمامہ میں بہت کھجور ہوتی ہے، تو میں یہ سمجھا کہ شاید یمامہ ہجرت کا حکم ہونے والا ہے. جی فذهب وأهلي إلى أنها اليمامة أو هجرة فإذا هي المدينة يثرب. حدثنا الحميدي قال حدثنا سفيان قال حدثنا الأعمش قال سمعت أبا وائل يقول عدنا خبابا فقال هاجرنا مع النبي صلى الله عليه وسلم نريد وجه الله فوقع أجرنا على الله فمنا من مضى لم يأخذ من أجل شيئا. خباب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خباب بن الارت رضی اللہ تعالیٰ عنہ یہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے صحابی ہے، اور اس وقت ہمیں مسلمان ہوئے جب کیا ہے بہت سخت تنگی تھی اور بہت سخت مصیبت تھی. اس وقت میں جو ابتدا میں جو لوگ مسلمان ہوئے ان کے لیے کہہ رہے ہیں کہ دیکھو بہت سارے صحابہ کرام ابتدا میں مسلمان ہوئے، بڑی تنگی، بڑی تکلیف، کھانا پینا، مصیبت، سب مصیبت اٹھائی اور مر گئے. ان کو سب کا ثواب ان کو جنت میں ملے گا. سمجھ نہ گیا؟ اور ہم لوگ کہتے ہیں زندہ رہ گئے. اب اللہ تعالیٰ نے کشادہ کرنا شروع کر دیا تھا. ہمارے نامہ اعمال میں سے جو بھی کچھ مل رہا ہے تو گویا کہ دنیا میں مل رہا ہے، یہ اس کا کیا فائدہ تھا؟ حضرت خباب کہہ رہے ہیں وجنا خبابا فقال هاجرنا مع النبي صلى الله عليه وسلم نريد وجه الله فوقع أجرنا على الله فمنا من مضى لم يأخذ من أجله شيئا. منهم مصعب بن عمير رضي الله تعالى عنه قتل يوم أحد. احد کے موقع پر ان کو قتل کیا گیا. کفن کا کپڑا بھی پورا نہیں تھا، سر داموں کا پاؤں کھل جائے، پاؤں داموں کا سر کھل جائے. فكنا إذا غطينا بها رأسه بدت رجلاه وإذا غطينا رجليه بدا رأسه فأمرنا رسول الله صلى الله عليه وسلم أن نغطي رأسه ونجعل على رجليه شيئا من إسر ومنا من أين عاد له ثمرته فهو يهدمها. آج ہمارے لیے ہے کہ دیکھو سب چیزیں آسان سے حدثنا مسدد قال حدثنا حماد وهو ابن زيد عن يحيى عن محمد بن ابراهيم عن القاسم بن وقاص سمعت عمر قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول الاعمال بالنية ومن كانت هجرته الى دنيا يصيبها او امرأة يتزوجها فهجرته الى ما هاجر اليه ومن كانت هجرته الى الله ورسوله فهجرته الى الله ورسوله. حدثنا اسحاق بن يزيد الدمشقي قال حدثنا يحيى بن حمزة قال حدثني ابو عمرو والاوزاعي عن عبد الله بن ابي لبابة عن مجاهد بن جبر المكي ان عبد الله بن عمر رضي الله تعالى عنهما كان يقول لا هجرة بعد الفتح. فتح مکہ کے بعد ہجرت نہیں ہے، ورنہ وہاں تک ہجرت کرنے کا حکم تھا کہ جو بھی مسلمان ہوتا تھا مدینہ کو ہجرت کرنا لازم اور ضروری تھا. وحدثنا الاوزاعي عن عطاء بن ابي رباح قال زرت عائشة مع عبيد بن عمير الليثي فسألناها عن الهجرة فقالت لا هجرة اليوم كان المؤمنون يفر احدهم بدينه الى الله ورسوله مخافة يفتن عليه فاما اليوم فقد اظهره الله والاسلام واليوم اسلام کو اللہ تبارک و تعالیٰ نے غالب کر لیا، اس وجہ سے اب ہجرت کی ضرورت نہیں ہے. جی واليوم يعبد ربه حيث شاء ولكن جهاد ونية. حدثنا زكريا بن يحيى قال حدثنا ابن نمير قال هشام اخبرني ابي عن عائشة رضي الله تعالى عنها سعد قال اللهم انك تعلم انه ليس احد احب الي ان اجاهدهم فيك من قوم كذبوا رسولك واخرجوه اللهم فاني اظن انك سعد رضی اللہ تعالیٰ عنہ کے سب پہلے بھی تمہارے سامنے گزرا تھا کہ ان کو تیر لگا تھا، تو انہوں نے کہا کہ اللہ تو جانتا ہے میں دنیا میں مجھے زندہ رہنا اچھا نہیں لگتا، لیکن دنیا میں کافروں کے ساتھ لڑنے کا موقع ملتا ہے اور یہ کافر لڑتے ہیں. اگر ان کافروں کا اگر مسلمانوں کے ساتھ اگر کبھی جہاد ہونا ہے تو مجھے زندہ رکھ تاکہ میں اس جہاد میں شریک ہوں، ان کافروں کو مارو. اور اگر تیرے علم میں اب مسلمان کو غلبہ ہو گیا ہے، اب کافروں کے ساتھ لڑنا نہیں ہے، تو میں زندہ رہنا نہیں چاہتا، مجھے میرا انتقال ہو جائے، جس زخم لگا ہوا ہے وہ زخم کھل جائے. کھل گیا اور پھر اس سے خون نکلا، گھا ہو گیا. تو آپ جی اللهم فاني اظن انك قد وضعت الحب بيننا وبينهم. وقال قالوا يزيد حدثنا هشام بن ابي اخبرتني عائشة رضي الله تعالى عنها من قوم كذبوا نبيك واخرجوه من قريش. حدثني مطر بن الفضل قال حدثنا روح قال حدثنا هشام قال حدثنا عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما قال بعث رسول الله صلى الله عليه وسلم 40 سال کی عمر میں حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو رسول بنایا گیا. وہ 40 سنۃ فمكث بمكة 13 13 سال مکہ مکرمہ میں رہے. 53 سال ہو گیا. 13 يوحى إليه ثم أمر بالهجرة فهاجر 10 سنين ومات وهو ابن 63. حدثني مطر بن الفضل قال حدثنا روح بن عبادة قال حدثنا زكريا بن إسحاق قال حدثنا عمرو بن دينار عن ابن عباس رضي الله تعالى عنه قال مكث رسول الله صلى الله عليه وسلم بمكة 13 وتوفي وهو ابن 63. حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني مالك عن أبي النضر مولى عمر بن عبيد الله عن عبيد يعني ابن حنين عن ابي سعيد الخدري رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم جلس على المنبر فقال ان عبدا خيره الله بين بندے کو اختیار دیا گیا ہے. حضرت ابو بکر ہونے لگے تو بڈھے کو عقل تو ہے نہیں، بڈھا کہیں کا رو رہا ہے
ارے وہ بڈھا سمجھ گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم خود اپنی مثال تمہارے سامنے ذکر کر رہے ہو جی ان عبدا خيره الله بين ان يؤتيه من زهرة الدنيا ما شاء وبين ما عنده فاختار ما عنده فبكى ابو بكر رضي الله تعالى عنه وقال فديناك بآبائنا وامهاتنا فعجبنا له وقال الناس انظر الى هذا الشيء يخبر رسول الله صلى الله عليه وسلم عن عبد خيره الله بين ان يؤتيه من زهرة الدنيا وبين ما عنده وهو يقول فديناك بآبائنا وامهاتنا فكان رسول الله صلى الله عليه وسلم هو المخير وكان ابو بكر هو اعلمنا به وقال رسول الله صلی اللہ علیہ وسلم ان من امن الناس علی فی صحبتی ومال ابا بکر ولو جتنا میں نے فائدہ اٹھایا ہے ابو بکر کے مال سے ابو بکر کی صحبت سے اتنا کسی سے نہیں سب سے زیادہ فائدہ حضرت ابو بکر سے پہنچا ہے ولو كنت متخذا خليلا من امتي لاتخذت ابا بکر الا خلة الاسلام لا يلقين في المسجد خوفة الا خوفة ابي بکر حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس بن قيل قال ابن شهاب الفاخرين وبكر بن زبير ان عائشة زوج النبي صلى الله عليه وسلم قالت لم اعقل ابوي قط الا وهما يدينان الدين ولم يمن علينا يوم الا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہے کہ میں نے جب سمجھ مجھے آئی تو میں نے دیکھا کہ میرے گھر میں اسلامی اسلام ہے میرا باپ بھی مسلمان میری ماں بھی مسلمان ولم يمر علينا يوم الا روزانہ حضور صلی اللہ علیہ وسلم ہمارے گھر میں 2 مرتبہ تشریف لایا کرتے تھے صبح شام لیکن ایک مرتبہ دوپہر کا مطابق دکھائی دے بھائی کوئی بڑا اہم مسئلہ ہوا ہے اس وقت دوپہر میں آئے ہیں پوچھا تو حضور صلی اللہ علیہ وسلم کو ہجرت کی اجازت ہو گئی اس کی اطلاع کے لیے آئے جی الا ياتينا في رسول الله صلى الله عليه وسلم طرفي النهار بكرة وعشيا فلما ابتلي المسلمون خرج ابو بكر مهاجرا نحو ارض الحبشه حتى اذا بلغ برك الغماد لقيه ابن الدغينه وهو سيد القوم ابن الدغنہ ملا تھا حضرت ابو بکر سفر کر رہے تھے ہجرت کر رہے تھے اس نے روکا تھا وہ واقعہ پورا بتایا تھا جی فقال اين تريد يا ابا بكر فقال ابو بكر اخرجني قومي فاريد ان اسيء في الارض واعبد ربي قال ابن الدغينه فان مثلك يا ابا بكر لا يخرج ولا يخرج انك تكسب المعدوم وتصل الرحيم وتحمل الكل وتقضي الضيف وتعين على نوائب الحق فانا لك جار ارضي واعبد ربك ببلدي فرجع وقعد معه ابن الدغينه فطاف ابن الدغينه عشيه في اشراف قريش وقال له ان ابا بكر لا يخرج مثله ولا يخرج ایسے کو گھر نکالنا مناسب نہیں ہے میں نے ان کو بنا دیا کہ وہ آئندہ کو ابو بکر کو تکلیف نہ پہنچائے أتخرجون رجلا يكسب المعدوم ويصل الرحم ويحمل الكل ويقضي الضيف ويعين على نوائب الحق فلم تكذب قريش بجوار ابن الدغينة وقالوا ابن الدغينة وقالوا لابن الدغينة ابن الدغنہ ان کافروں نے ابن الدغنہ سے کہا کہ تم نے کو پناہ تو دی ہے تیری پناہ ہمیں منظور ہے تیرا ویزا دینا ہمیں منظور ہے لیکن ان کو کہہ دو ان سے ایک چیز سے ہمیں بڑی تکلیف ہوتی ہے یہ رات کو قرآن پڑھتے ہیں اور قرآن پڑھتے پڑھتے بہت ہوتے ہیں اس وقت ہماری عورتیں اور ہمارے بچے سننے کے لیے جاتے ہیں کہ ابو بکر کے قرآن کو اور جس سے ہمیں ڈر ہے کہیں وہ مسلمان نہ ہو جائے اس لیے وہ ذرا قرآن آہستہ سے پڑھا کریں جی وقالوا لابن الدغينة مرابا بكر فليعبد ربه في داره فليصلي فيها وليقرأ ما شاء ولا يؤذين بذلك ولا يستعلن به بلند آواز سے نہ کرے ہمیں ڈر رہتا ہے کہ ہماری بڑیاں سمجھ میں کہیں حضرت ابو بکر کی کہنے کے قرآن پڑھنے کی وجہ سے مسلمان نہ ہو جائے فإن نخشى أن يفتن نساءنا وأبناءنا فقال ذلك ابن الدغينة لأبي بكر فلبث أبو بكر رضي الله عنه ابو بکر رکے رہے لیکن پھر حضرت ابو بکر نے کیا ہے مسجد بنائی اور اس نے رات کو پڑھنا شروع کیا سب آنے شروع ہو گئے وہ ابن درگاہ نے کہا کہ بھائی میں اپنی بنا لے لیتا ہوں تو اوپر نکال لیا تو حیرت کی بات نہیں تھی فلبث ابو بكر رضي الله تعالى عنه بذلك يعبد ربه في داره ولا يستعلن بصلاته ولا يقوم في غير داره ثم بدا لابي بكر رضي الله تعالى عنه فاقتنى مرجا بفناء داره وكان يصلي فيه ويقرا القران فيتقذف عليه نساء المشركين وابناؤه وهم يعجبون منه وينظرون اليه وكان ابو بكر رضي الله تعالى عنه رجلا بكاء لا يملك عينيه اذا قرا القران پڑھتے تھے تو چپ نہیں رہتے تھے رونا شروع ہو جاتا تھا جی وقال ذلك اشراف قريش من المشركين فارسلوا الى ابن الدغينة فقدم عليهم فقالوا انا كنا اجرنا ابا بكر بجوارك على ان يعبد ربه في داره فقد جاوز ذلك فاقترى مسجدا بفناء داره فاعلن بالصلاه والقراءه فيه وان قد خشينا ان يفتن نساؤنا وابناؤنا فانهاهم فإن أحب أن يقتصر على أن يعبد ربه في داره فعلا وإن أبى إلا أن يعلن بذلك فصلوا أن يرد إليك ذمتك فإن قد قرينا أن نغفرك ولسنا مقرين لأبي بكر الاستعلان قالت عائشة رضي الله تعالى عنها فأتى ابن الدغينة إلى أبي بكر فقال قد علمت الذي عاقبت إليك کافروں نے بھیجا اس کو کہ وہ کہا کہ جیسا کہو کہ وہ قرآن گھر میں پڑھیں جی
قد علمت الذي عقدت لك عليه فإما أن تقتصر على ذلك وإما أن ترجع إلي ذمتي فإني لا أحب أن تسمع العرب أني أخفرت في رجل عقدت له. فقال أبو بكر إني أرد إليك جوارك وأرضى بجوار الله. میں اپنی تیری ذمہ داری کو واپس کرتا ہوں، مجھے تیری ذمہ داری پر نہیں رہنا. والنبي صلى الله عليه وسلم يومئذ بمكة فقال النبي صلى الله عليه وسلم للمسلمين إني أريد دار هجرتكم ذات نخل بين لابتين وهما الحرتان فهاجر من هاجر قبل المدينة ورجع عامة من كان هاجر بأرض الحبشة إلى المدينة وتجاهد أبو بكر رضي الله تعالى عنه قبل المدينة فقال له رسول الله صلى الله عليه وسلم على رسلك فإني أرجو أن يؤذن لي. فقال أبو بكر رضي الله تعالى عنه هل ترجو ذلك بأبي أنت؟ قال نعم. فحبس أبو بكر رضي الله تعالى عنه نفسه على رسول الله صلى الله عليه وسلم ليصحبه وعلى راحلتين كانت عنده ورق السمور وهو الخبر 4 أشهر. قال ابن شهاب قال عروة قال عائشة رضي الله تعالى عنها فبينما نحن يوما جلوس في بيت ابي بکر رضی اللہ بیٹھے ہوئے تھے کہ دور سے دیکھا کہ گرمی میں حضور صلی اللہ علیہ وسلم رومال ڈالے ہوئے منہ چھپائے ہوئے تشریف لا رہے ہیں. ہم سوچ میں پڑ گئے کہ حضور صلی اللہ علیہ وسلم کا معمول تھا صبح شام آنے کا ہے، دوپہر کے وقت اور ایسے سب گرمی میں آ رہے ہیں، کیا بات ہو گئی؟ جی نحن يوما جلوس في بيت ابي بکر في نحر الظهيرة قال قائل لابي بکر هذا رسول الله صلى الله عليه وسلم متقنعا في ساعة لم يكن يحكينا فيها. فقال ابو بکر فداء له ابي وامي والله ما جاء بي في هذه الساعة الا امر. قال فجاء رسول الله صلى الله عليه وسلم فاستاذن فاذن له فدخل فقال النبي صلى الله عليه وسلم لابي بکر اخرج من عندك. فقال ابو بکر حضور صلی اللہ علیہ وسلم داخل ہوئے. داخل ہونے کے بعد کہا کہ بھائی کرنا ہی چاہیے، آدمی میں بات کرنی ہے. حضرت عمر نے کہا مانگی ہے، ایک میری بیوی ہے، ایک آپ کی بیوی ہے حضرت عائشہ، ایک آپ کی بیوی ہے اور ایک میری بیوی ہے، دوسرا تو کوئی ہے نہیں، جو چاہے وہ کہو. پر حضور صلی اللہ علیہ وسلم نے کہا کہ مجھے ہجرت کی اجازت مل گئی ہے اور میں ہجرت کر رہا ہوں. انما هم اهلك بأبي انت يا رسول الله. قال فاني قد اذن لي في الخروج. فقال ابو بكر رضي الله تعالى عنه اصحابه بأبي انت يا رسول الله. قال رسول الله صلى الله عليه وسلم نعم. قال ابو بكر فخذ بأبي انت يا رسول الله احدى راحلتي هاتين. قال رسول الله صلى الله عليه وسلم بالثمن. قال عائشة رضي الله تعالى عنها فجهزناهما احسن جهاز وصنعنا لهما سفرة في جراب فقطعت اسماءه بنت ابي بكر رضي الله تعالى عنها قطعا من نطاقها فربط به على فم الجراب فبذلك سميت ذات النطاق. قال ثم لحق رسول الله صلى الله عليه وسلم وابو بكر بقال في جبل ثور فمكن فيه 3 ليال يبيت عندهما عبد الله بن ابي بكر رضي الله تعالى عنهما وهو غلام شاب ثقيف لقين فيدلج من عندهما بسعر فيصبح مع قريش بمكة كبائد فلا يسمع امرا يقتادان به الا وعاه حتى ياتيهما بخبرهم ذلك الى يختلف. حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک صحابہ تھا اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کا ایک غلام جو بکریوں کو چرایا کرتا تھا، وہ دونوں آ کر رات کو سارا رپورٹ بیان کرتے تھے کہ مکہ میں کیا ہو رہا ہے. حتى يأتيهما بخبر ذلك حين يختلط الظلام فيرعى عليهما عامر بن فهيرة مولى ابي بکر. پھر دونوں چلے جاتے تھے، پتہ ہی نہیں کیسے رات بھر انہوں نے حضور صلی اللہ علیہ وسلم کے ساتھ گزاری ہو. فيرعى عليهما عامر بن فهيرة مولى ابي بکر منحة من غنم فيريحها عليهما من حين تذهب ساعة من العشاء فيبيتان في رسل وهو لبن منحتها ورصيفهما حتى ينعق بها عامر بن فهيرة بغلس يفعل ذلك في كل ليلة من تلك الليالي الثلاث. وصار رسول الله صلى الله عليه وسلم 3 رات تک اسی طریقے سے ہوتا رہا. رات کو سب سو جاتے تھے، وہ بکریاں لے کر آتے تھے اور وہ وغیرہ دودھ پلا کر پھر چلے جاتے تھے. جی واستاجر رسول الله صلى الله عليه وسلم وابو بكر رضي الله تعالى عنه رجلا من بني دؤيل وهو من بني عبد بن عدي حاتيا خريتا وهو یعنی وہ ہندو تھا، غیر مسلم تھا، ہندو نہیں یعنی غیر مسلم تھا. وہ اس کو انہوں نے کیا راستہ راستہ اچھی طریقے سے جانتا تھا، اس لیے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ نے ان کو کام پر لیا. جی والخريط الماهر بالهدايه قد غمس حلفا في آل العاص بن وائل السهمي وهو على دين كفار قريش فامناه فدفعا اليه راحلتيهما وواعداه غار ثور. فامنہ ان کے اوپر اعتماد کیا، بھروسہ کر کے دونوں گاڑیاں یعنی دونوں اونٹنیاں اس کو دے دی. کہتے کوئی لے جائیے دونوں اونٹنیاں اور پرسوں فلانی رات کو وہاں فلانی جگہ پر لے کر آ جانا اور پھر اس کے بعد تمہارا کام شروع ہوگا. جی وواعدا غار ثور بعد 3 ليال براحلتيهما صبح 3 وانطلق معهما عامر بن فهيرة والدليل فأخذ بهم على طريق السواحل. قال ابن شهاب واخبرني عبد الرحمن بن مالك عن
المدلجي وهو ابن أخي سراقة بن مالك بن جوشم أن أباه أخبره أنه سمع سراقة بن جوشم يقول جاءنا رسول كفار قريش يجعلون في رسول الله صلى الله عليه وسلم وأبي بكر رضي الله تعالى عنه دية كل واحد منهما لمن قتله أو أرسله صلی اللہ علیہ وسلم کو یا ابو بکر کو قتل کرے 100 اونٹ. فبينما أنا جالس في مجلس من مجالس قوم بني مدلج. میں بھی اپنی قوم کے ساتھ بیٹھا ہوا تھا. اتنے میں میرا غلام آیا اور غلام ہے یار میں فلاں جگہ گیا تھا تو شاید 2 آدمی ادھر سینوں جا رہے تھے. میں فوراً سمجھ گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم اس لیے میں کہا چپ کا بیٹھا ہے کام کر مجھے آپ ثبوت کیا وہ نہیں کرتا تھا فلانا کام کر تاکہ دوسرے سن کر وہاں جلدی سے پہنچ نہ جائے. اور میں وہاں سے اٹھا اور ان کا جلدی سے اپنے گھوڑے وغوڑے کو تیار کر کے اس نے جو راستہ بتایا تھا اس پر چل پڑا. وہاں حضرت ابوبکر اور حضور صلی اللہ علیہ وسلم اور وہ تیسرا آدمی جو ان کو لے کر جا رہا تھا اس کو میں نے پا لیا. فبينما أنا جالس في مجلس من مجالس قوم بني مدلج أقبل رجل منهم حتى قام علينا ونحن جلوس فقال يا سراقة إني قد رأيت آنفا أسودة بالساعين أراها محمدا وأصحابه. قال سراقة فعرفت أنهم هم فقلت له إنهم ليسوا بهم ولكنك رأيت فلانا وفلانا انطلقوا بأعينهم. میں اس کو نہیں دیکھا مجھے معلوم ہے وہ کہتا ہوں وہ دونوں کا جانے کے لیے کہہ رہے تھے وہی جا رہے ہوں گے تاکہ لوگوں کو ذہن ہو ہی نہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم کی طرف ہوئے. ثم لبثت في المجلس ساعة ثم قلت فدخلت فأمرت جاريتي أن تخرج بفرسي وهي من وراء أقمة فتحبسها علي وأخذت رمحي فخرجت به من ظهر البيت فخطبت بزجه الأرض وخفضت عاليه حتى أتيت فرسي فركبتها فعرفتها تقرب بي حتى دنوت منه فعثرت بي فرسي فخرجت عنه فهويت يدي إلى كنانتي فاستخرجت منها الأزلام فاستقسمت بها أضرهم لا أم لا فخرج الذي أكره فركبت فرسي وعصيت الأزلام فتقرب بي حتى إذا سمعت قراءة رسول الله صلى الله عليه وسلم وهو لا يلتفت أبو بكر صلی اللہ علیہ وسلم ہجرت کا سفر کر رہے ہیں اور قرآن پاک کی تلاوت کرتے ہوئے چلے جا رہے ہیں. تو حضور صلی اللہ علیہ وسلم قرآن پاک کی تلاوت کر رہے تھے وہ میرے کان میں آواز پہنچی. جی وهو لا يلتفت وأبو بكر يكثر الالتفات. صلی اللہ علیہ وسلم بالکل سکون اور اطمینان سے قرآن پاک کی تلاوت کرتے ہوئے چلے جا رہے ہیں. اور حضرت ابوبکر کو فکر لگی کبھی ادھر کبھی ادھر کبھی ادھر کبھی ادھر دیکھتے ہیں کہ کوئی دشمن آتا نہیں رہا. جی ساقط فرسي في الأرض حتى بلغتا ركبتي فخرجت عنها ثم زجرتها فنهضت فلم تكد تخرج يديها فلما استوت قائمة إذا لأثر يديها غبار ساطع في السماء مثل الدخان فاستقسمت بالأقدام فخرج الذي أكره فناديتهم بالأماني فوقفوا فركبت فرسي حتى جئتهم ووقع في نفسي حين لقيت ما لقيت من الحبس عنهم أن سيظهر أمر رسول الله صلى الله عليه وسلم. مجھے قریب لگ گیا کہ حضور صلی اللہ علیہ وسلم غالب آنے والے ہیں. مخالفت کرنے والے چاہے کتنی مخالفت کر لیں لیکن غلبہ حضور صلی اللہ علیہ وسلم کو ہونے والا ہے. اس وجہ سے اب اپنی امان لکھوا لو. فقلت له إن قومك قد جعلوا فيك الدية وأخبرتهم أخبار ما يريد الناس. لوگ کیا سوچ رہے ہیں کیا کر رہے ہیں کتنا 100 اونٹ کو لینے کے لیے کتنی کوشش کر رہے ہیں وہ سب بتا دیا میں نے. وأخبرتهم أخبار ما يريد الناس لي وعرضت عليه الزاد والمتاع فلم يغزاني ولم يسألاني إلا أن قال أخف عنا فسألت أن يكتب لي كتاب أمن فأمر عامر بن فهيلة فكتب لي في رقعة من أدم ثم مضى رسول الله صلى الله عليه وسلم. قال ابن شهاب فأخبرني عروة بن الزبير أن رسول الله صلى الله عليه وسلم لقي الزبير في ركب من المسلمين كانوا تجارا قافلين من الشام فكسى الزبير رسول الله صلى الله عليه وسلم وأبا بكر ثياب البياض وسمع المسلمون بالمدينة بمخرج رسول الله صلى الله عليه وسلم من مكة فكانوا يأتون كل غداة إلى الحرة فينتظرونه حتى يرده حر زهيرا فانقلبوا يوما بعدما أطالوا انتظاره فلما أووا إلى بيوتهم أوفى رجل من يهود على رجل من أعقابهم بأمر ينظر إليه فبصر برسول الله صلى الله عليه وسلم وأصحابه مبيتين يزول بهم السراب فلم يملك اليهودي أن قال بأعلى صوته يا معشر العرب هذا جدكم الذي مدینہ میں اطلاع ہو گئی تھی. لوگ مدینہ میں استقبال کے لیے جا رہے تھے. ایک یہودی تھا اس یہودی نے دیکھا کہا کہ بھائی حضور صلی اللہ علیہ وسلم بھی آ رہے ہیں. انہوں نے کہا تھا سارے مسلمان اور بچیاں حضور صلی اللہ علیہ وسلم کے استقبال کے لیے نکل پڑے. فصار المسلمون الى السلاح فتلقوا رسول الله صلى الله عليه وسلم بدار الحرة فعدل به ذات اليمين حتى نزل به في بني عمرو بن عوف وذلك يوم الاثنين من شهر ربيع الاول. ربيع الاول کا مہینہ تھا پیر کا دن تھا.
جی فقام ابو بکر رضی اللہ تعالی عنہ للناس وجلس رسول اللہ صلی اللہ علیہ وسلم صامتا فتفیقا من جاء من الانصار ممن لم يرى رسول اللہ صلی اللہ علیہ وسلم یجیء ابا بکر حتى صلی اللہ علیہ وسلم سکون اور اطمینان سے چپکے سے بیٹھے ہوئے تھے. لوگ نہیں سمجھے کہ یہ حضور ہے. حضرت ابو بکر کو سمجھ رہے کہ یہ دیکھا تو تھا نہیں, حضرت ابو بکر کو سمجھ رہے حضور ہے, اس لیے حضرت ابو بکر سے لوگ مشابہ کر رہے ہیں. سمجھ میں نہیں. جب حضور صلی اللہ علیہ وسلم پر دھوپ آنے لگی تو حضرت ابو بکر اٹھ کر چھاؤ کیا, تب لوگوں کو معلوم ہوا کہ وہ اعلیٰ حضرت تو یہ ہے. جی حتى أصابت الشمس رسول الله صلى الله عليه وسلم فأقبل أبو بكر رضي الله تعالى عنه حتى ظلل عليه بردائه فعرف الناس رسول الله صلى الله عليه وسلم عند ذلك فلبس رسول الله صلى الله عليه وسلم في بني عمرو بن عوف 11 ليلة وأسس المسجد الذي أسس على التقوى وصلى فيه رسول الله صلى الله عليه وسلم ثم ركب راحلته فصار يمشي مع الناس حتى بركت عند مسجد رسول الله صلى الله عليه وسلم بالمدينة وهو يصلي فيه يومئذ رجال من المسلمين وكان بالبدن للتمر سهيل وسال غلامين يتيمين في حجر أسعد بن زرارة فقال رسول الله صلى الله عليه وسلم حين بركت به راحلته هذا إن شاء الله المنزل ثم دعا رسول الله صلى الله عليه وسلم الغلامين فساوما هو بالمنبر ليتخذه مسجدا فقال بل نهبه لك يا رسول الله. ارے ہدیہ دیتے ہیں, اس کے پیسے کی ضرورت نہیں ہے, جزاک اللہ. بل نهبه لك يا رسول الله فابى رسول الله صلى الله عليه وسلم. حضور صلی اللہ علیہ وسلم کا نہیں. جی فابى رسول الله صلى الله عليه وسلم يقبله منهما هبة حتى ابتاعه منهما ثم بنى مسجدا وتفق رسول الله صلى الله عليه وسلم يدخل معهم اللبن في بنيانه. حضور صلی اللہ علیہ وسلم نے اپنی محنت کے ساتھ مسجد نبی بنائی, پتھر اٹھا کر رکھنے لگے. ويقول وهو ينقل اللبن هذا الحمار لا حمار خيبر هذا بر ربنا واطهر اللهم ان الاجر اجر ويقول اللهم ان الاجر اجر الاخره فارحم الانصار والمهاجر فتمثل بالشعر رجل من المسلمين لم يسمى لي قال ابن شهاب ولم يبلغنا في الاحاديث ان رسول الله صلى الله عليه وسلم تمثل ببيت شعر تام من غير هذه الابيات. حدثني عبد الله بن ابي شيبه قال حدثنا ابو سامه